غیرت، جسارت، بیلسین قتل، بیلسین غارت، گولسون خالقین اوزو تبریز. یئتر آرتیق بو اسارت، بیر آز غیرت، جسارت، بیتسین قتل، بیتسین غارت، گولسون خالقین اوزو تبریز. سن گؤزلسن تبریز، قهرمانسان تبریز، قالخ آیاغا تبریز، سن بیزیمسن تبریز. سن گؤزلسن تبریز، قهرمانسان تبریز، قالخ آیاغا تبریز، سن بیزیمسن تبریز. عزیز سویداشلاریم، آخشامینیز خئییر اولسون. یئنه بیر پروقراملا سیزین ائولرینیزه قوناق گلمیشیک و بیر پروقراملا، بیر وئریلیشله بو آخشام سیزلرله برابر بیر یایینی داوام ائده‌جه‌ییک. عزیز سویداشلاریم، بیلدیگینیز کیمی، گونئییمیزین دونیایا تانیتماق اوچون الیمیزدن گلن مئدیالاردا، یا تورکیه مئدیاسیندا اولسون، قوزئی مئدیاسیندا اولسون و گونئی مئدیاسیندا اولسون، الیمیزدن گلدیگی قدر یاپمایا چالیشیریق. ائلیه بیلک کی، بیر نوع ده اولسا، گونئییمیزی دونیایا تانیتاق. چوخ گئجیکمه‌دن من قوناقلاریمیزی چاغیرماق ایسته‌ییرم کی، گلسینلر و پروقرامیمیزا باشلایاق. سایین عبدالله بئی من چاغیرماق ایسته‌ییرم. آردیندان عزیز بؤیویوموز سایین انصافعلی بئی گونئیدن و آمریکادان یایینا قاتیلاجاقدیر. لطفاً قوناقلاریمیزی آلالیم و پروقرامیمیزا باشلایالیم. سایین انصافعلی بئی، خوش گلدینیز. سلام علیکم، خوش گؤردوک. اومارام کی، ساغ اولون. سیز سازدیر. سیزین اورادا هر حالدا صاباحدیر، یا گئجه‌دیر؟ ساعات، ناهار چاغی ساعات 2-دیر. ناهاردان سونرا، اؤیله‌دن سونرا، اؤیله‌دن سونرا 2. 2-دیر. بیزیم ده بورادا ساعات یاخلاشیق ساعات 8 کیمی. تورکیه‌ده ده 9. سایین عبدالله بئی، خوش گلدینیز. سلام علیکم عبدالله بئی، خوش گؤردوک. عبدالله بئی کامئراسینی آیارلاییر. گلیyor mu؟ عبدالله بئی، سسینیز گلیر ده، ساده‌جه اوزونوزو چئویرین بو طرفه. Başka yöne bakıyorsunuz da. Yandan poz veriyorsunuz bize. Biraz yukarı doğru, biraz yukarı doğru kamerayı çekin. Hocam hem şeye bakır, kompüterin skrinine bakır, sefesine. Kamera bir başka taraftadır. Yönün döndürüp عبدالله بئی، سیز کامئرایا باخاجاقسینیز. کامئرایا دوغرو باخین. عبدالله بئی، سسیم گلیر؟ اینترنت ضعیفدیر. عبدالله بئیین اینترنتی ضعیفدیر. نئیسه، اولماسا بیز پروقراما باشلایالیم. عبدالله بئی ده هر حالدا آیارلارینی یاپیر. تامام، تامام. اؤنجه‌لیکله، سایین انصافعلی بئی، خوش گلدینیز کندی پروقرامیمیزا. ساغ اولون، شرف وئردینیز، پروقرامیمیزا قاتیلدینیز و اومارام کی، دوستلاریمیز دا سیزین بورادا اولمانیزدان چوخ شرف دویاجاقلار. ایسترسه‌نیز، بویورون، کندینیزی تانیتین، سایین انصافعلی بئی. Ben giremiyorum. عبدالله بئی، عبدالله بئیین اینترنتده سورونو اولدوغو اوچون سسی ده قیریق-قیریق گلیور دا. اومارام کی، بو... من آرتیق دوستلاریمیزدان، ایسترسه‌نیز عبدالله بئی اکراندان آلین و عبدالله بئیله اولمازسا ارتباطا کئچه‌لیم. اینترنتینی اوکئیله‌سین، اوندان سونرا تکراردان بیزه قاتیلسین. دوغرو. تامام. سلام، بیر داها سلام عرض ائدیرم تمام گؤروجولرینیزین حضورونا، سیزین حضورونوزا. چوخ تشکر ائدیرم گونئی آذربایجان میللی قورتولوش پارتیاسی تشکیلاتینا و لیدرینه، سایین ائلدار بی قاراداغلی جنابلارینا. منی شرفلندیلر، پروقراما چاغیردیلار. قونو بللی اولدو. قونونون اوزونده من بیر آز اوزون یازی یازمیشام. اگر ایسته‌یم اونلارین حاقیندا دانیشام، فیکر 4 ساعاتلیق بیر یازیدیر. یعنی، او قدر اوزون بیر یازی اولدو. منیم آدیم انصافعلی هدایت‌دیر. گونئی آذربایجانین قاراداغ ماحالی‌نین کالان آدلی کندینده دوغولموشام. ایران تاریخی ایله دئسم، 1944-ده دوغولموشام. بایرام آیی‌نین 20-جی گونونده، آمما سجللیمده 10-جو گون یازیلیبدیر بایرام آیی‌نین. آمما اگر مسیحیت دونیاسی‌نین تاریخی ایله دئسم، اولور 1985، 3-جو آیین 30-و. دونیایا گلمیشم اورادا. 7-8 یاشیماجان کندده یاشامیشام. سونرا بیزیم کندین او اؤیرتمنی وار ایدی، معلم. او زامان عسگر ایدی. اصلینده معلم دئییلدی. عسگر، سرباز دئییرلر تبریزده. او بیزیم اؤیرتمن ایدی. او هر ندن دولایی اونو قویمادیلار بیزیم کنده گلسین. بیزیم کند بیر 2-3 آیین ایچینده بوشالدی. یعنی، هامی کؤچدو، زورلوغا قالدی، زورا قالدیلار کی، بیزیم اوشاقلاریمیز درس اوخومالیدیر. هامی کؤچدو شهرلره. بیز ده کؤچدوک تبریزه و من اورادا درس اوخودوم. سونرا ائولندیم. 18 یاشیمدا من نیشانلاندیم، 19 یاشیمدا ائولندیم. دؤرد اوشاغیم وار ایدی. من اونیوئرسیتئته گئتدیم. تهراندا قازئته‌چیلیک و ایندی بو public relations، یعنی بو اینسان علاقه‌لری یا توپلوم علاقه‌لری ایلگیلی، قازئته‌چیلیک و توپلوم ایلگیلی بیر ساحه‌ده باشلادیم، درس اوخودوم. عینی حالدا، چونکی دؤرد اوشاغیم واردی، ایشله‌مک زوروندا ایدیم. باشلادیم ایشله‌مه‌یه و قازئته‌چیلیک ایشینه باشلادیم. بیرینجی گون توتولدوم، دوشدوم حبسه. اوندان سونرا هفته‌ده بیر دفعه توتاردیلار، حبسه سالاردیلار، دؤیردیلر. آمما من ال چکمه‌دیم و سونوندا دا چوخلو کره‌لر توتولوب زیندانا دوشندن سونرا، محاکمه اولاندان سونرا وطندن چیخیب قاچدیم. اول گئتدیم نخجوانا، بیر گون، 24 ساعاتدان بیر آز او اوز بو اوز نخجواندا قالدیم. سونرا اورادان منی قاچیردیلار، ایران ایسته‌میشدی. قاچیردیلار تورکیه‌یه و من تورکیه‌ده بیر ایل قالدیم. اوندان سونرا دا گلدیم کانادایا. کانادادا یاشاییرام. آمما بو، یعنی 34 ایلدیر من قازئته‌چیلیک ائدیرم. یازی یازیرام، دانیشیرام، رادیودا، تلویزیوندا، اینترنتده درس دئییرم. هم ایچریده درس دئمیشم، قازئته‌چیلیک، بو جور، یعنی، سیاسی بؤلوملرده فلان. بورادا دا هابئله آنلاین بونلاری آپاریرام و یازی یازیرام. 12 میلیونا یاخین کلمه یازی یازمیشام بو عؤمرومده. بونلارین تأسفله دئمه‌لی‌یم کی، بیر چوخو، یعنی یوزده 70-ی، یوزده 60-ی، 70-ی فارسجادیر، فارس دیلینده‌دیر و یوزده 30-و یا 40-ی، ان چوخ اولسا 40-ی، آمما اینانمیرام. منجه 30-دان دا آزدیر بلکه، تورکجه‌دیر. منیم تورکجه‌م ده درس اوخومادیغیم اوچون تورکجه‌م ضعیفدیر، یازمام دا ضعیفدیر، اوخومام دا ضعیفدیر. یوخ، چوخ گوجه‌نیرم اصلینده تورکجه یازاندا، اوخویاندا، داها دا چوخ گوجه‌نیرم. اگر لاتین الفبا ایله اولسا، طبیعی کی، چوخ گوجه‌نیرم. عرب الفبا ایله راحتام بیر آز. یعنی، سرعتله اوخویا بیلیرم. عرب الفباسینی ائله فارس کیمی اوخویا بیلیرم. هر حالدا، تأسفله کی، بیزیم گونئییمیزده بونو ایستر-ایسته‌مز، یعنی کندی آنا دیلیمیزده قونوشامادیغیمیز اوچون، یازامادیغیمیز اوچون، شو آندا و کئچمیش زامانلاردا دا تأسفلرله کی، بو سورون هر بیر سویداشیمیزین چوخ بیرینده وار. دوغرودور. یعنی، آنا دیلیمیزده، سیز یئنه شیمدی آنا دیلیمیزده ان آزیندان اوخویوب یازا بیلیورسونوز. آمما گونئییمیزده شو آن چوخ اینسانیمیز وار کی، تأسفلرله کی، شو آندا بئله اوخویوب یازانمیر کندی آنا دیلیمیزده. دوغرودور. یعنی، گونئی آذربایجاندا بیزیم، منیم اؤزومون ده حسابلاریما گؤره، 40 میلیوندان چوخ اینسان، تورک اینسان یاشیر. بونلارین منجه 38 میلیونو یازیب اوخوماق باشارمیرلار آنا دیلده. تورکجه‌میزده یازیب اوخوماق باشارمیرلار. چونکی اورادا بیزیم دیلیمیز یاساقدیر. اؤزوموز ده یاساغیق، بیلیرسینیز. من بونو دا، من سونرالار بو کانادایا گلندن سونرا دوشوندوم کی، منیم بئینیم اوشاقلیقدان بو گونه‌دک، مثلا، 10 ایل بوندان اؤنجه، 12 ایل بوندان اؤنجه‌یه‌دک منیم بئینیم فارس بئییندیر. دونیانی فارس گؤروشو ایله گؤروروم. هر شئی بئله‌سی. یعنی، من آذربایجانلی اولاراق آذربایجانی گؤرمورم. آذربایجانلی اولاراق دوشونمورم. من بیر فارس اولاراق دوشونورم. اصلینده منیم بئینیم تورک بئینی دئییل. تورک بئینی کیمی چالیشمیر. بلکه بیر فارس بئینیدیر. فارس بئینی کیمی چالیشیر. بونون اوزرینه بیر اؤزوم بیر دوشونجه‌یه گلدیم. او دوشونجه‌ده بئیین ییکاما قاورامین اوخودوم، تانیش اولدوم. او بئیین ییکامانین اوزرینده چوخلو چالیشمالاریم اولوبدو. خصوصیله کئچن 4-5 ایلده چوخلو، یازیلسا فیکریم آلتی کیتابلیق بورادا آراشدیرما، دانیشیق اولوبدو. چوخ جدی. من ایندی 59 یاشیم وار. 59 یاشیمدا دئیه بیلرم کی، منیم بئینیمین یوزده 10-و تورکلشیبدیر، یوزده 90-ی حالا ایرانچی فارسچیدیر. اولاجاق. او دا اولاجاق. Sayın İnsafəli Bey, ben size ilk sorumu sorayım. Buyurun. Bildiğimiz gibi, güneyimizde çok büyük sıkıntı, medya sıkıntımız var. Kaç sene böyle, kaç sene aşkındır biz güneyimizi, öyle ki soydaşımızı dünyaya tanıtabileceğimizi, yani tanıtacaqdıq, tanıtamamışıq. Doğru. ائله‌یه‌مه‌میشیک تانیتاق. بو گون وار اولون کی، سیزین کیمی بؤیوک سیاستچیلر، بؤیوک ژورنالیستلر وار کی، گونئییمیزی دونیایا تانیتماق ایسته‌ییر. شیمدی، کئچن ان سون پروقرامیمیزدا، یاخلاشیق نه‌دن باخسام، 5 آیا آشقیندیر بیر باشلادیغینیز پروقرام وار. گونئییمیزین دیشینداکی چوخ بیر بؤیوک پارتیلرله، چوخویلا چاغیردینیز، قونوشدونوز. یعنی، گلمه‌ینلرله ایشیمیز یوخ. چاغیردینیز، گلمه‌ینلرله ایشیمیز یوخ. آمما گلنلرله ایشیمیز وار کی، ظن ائدیرم، چوخ پارتی ده هر حالدا قاتیلدی و سیزین پروقرامینیزا و سیزین نه‌دن باخسان هر بیر پارتی‌یه یاخلاشیق 500-600 دنه سورو سوردوغونوز وار. و بو چوخ بؤیوک بیر پروژه. من ایستردیم کی، بو سویداشلاریمیزا بو پروژه‌نیزدن بیر آز آنلاتاسینیز. سونرا دیگر سورولاریمیزا کئچه‌لیم. بویورون. چوخ ساغ اولون. من او آذربایجانچیلیق، بئینیم آذربایجانچیلیق اولسون، دونیانی آذربایجان گؤزو ایله گؤروم، تورک گؤزو ایله باخیم دونیایا. اونون اوزرینده دوشونرکن بیر ده بونو دوشوندوم کی، دونیادا توم میللتلرین و دؤولتلرین بیر دوشونجه اوتاقلاری وار، دوشونجه اودالاری وار. اورادا شیمدی نه دورومدادیلار، ایندیکی دوروملارینا باخیرلار، گله‌جه‌یه باخیرلار، اونون اوچون نه‌ره‌یه گئتمک ایسته‌ییرلر، اونلاری پلانلاییرلار او اوتاقلاردا. من بونلاری گؤردوم، دوشوندوم، بیزیم دؤولتیمیز یوخ، پارا وئرن بیر کس یوخ، پاراسیز ایشله‌مک اولمویور، یاشام گئتمیور. ناسیل بونو یاپالیم دئدیم. سونرا دئدیم، کندی کندیمه دئدیم کی، کندی باشیما بیر دوشونجه اوداسی یاراداییم. ناسیل اولور؟ پروژه تعریف ائده‌لیم. بیر پروژه تعریف ائتدیک. او پروژه‌نین اساسیندا دوستلاری چاغیردیق. دئدیک کی، بیز ایسته‌ییریک گونئی آذربایجانین سیاسی پارتیلرینین دوشونورلرین دعوت ائله‌یه‌لیم، گلسینلر بورادا برابر بیر قونودا قونوشالیم. بونلارین دوشونجه‌لری نه‌دیر؟ گله‌جه‌یی نه جور گؤرورلر؟ کلمه‌لردن آنلاییشلاری نه‌دیر؟ سیاست اونلار اوچون نه آنلاما گلیر؟ دونیا گؤروشلری نه‌دیر؟ ایدئولوژی‌لری وارمی، یوخمو؟ دینه نه جور باخیرلار، اینسانا نه جور باخیرلار، ایرانا نه جور باخیرلار، آذربایجانا نه جور باخیرلار؟ بونلاری بیر-بیر اونلارین دیلی ایله آلالیم. آذربایجانلی و قشقایلی 13 پارتیدن دعوت ائتدیم. اونلاردان یئددیسی گلدی، سورولاریمیزا جاواب وئردی. ایکیسی کامل. او سورولار البته 500 دئییردیم، چوخ قورخماسینلار اینسانلار، آمما چوخدور. 1000-ه یاخین سورودور. 1000-ه یاخین سورودور. هر پارتی‌یه. بلی، هر پارتی‌یه. ایکیسی بونلارین هامیسینا جاواب وئریبلر. اوست-اوسته بیر سیزین پارتی، یعنی گونئی آذربایجان میللی قورتولوش پارتیاسی، بیر ده گونئی آذربایجان استقلال پارتیاسی. بو ایکی پارتی چوخ دیرلی زحمتلرینین اساسیندا او سورولارین هامیسینا جاواب وئریبلر. من ایندی کئچن بیر هفته‌نی چالیشیردیم کی، بیر یازیلیم، تورکجه دئییرلر، software، ایران، فارسجا برنامه، نرم‌افزار، نرم‌افزار، یعنی software تاپیم، بیر یازیلیم تاپیم کی، بو سسلری یازییا چئویرسین. هله بوراجان او جور بیر یازیلیم بولا بیلمه‌میشمدیر، تأسفله. آمما اومارام کی، دوستلارین یاردیملاری ایله گلن هفته‌نین ایچینده بیر داناسینی داها اینجه‌له‌یه‌جه‌ییک گلن هفته. اومارام کی، یازسین. کیتابلار چیخارتماق ایسته‌ییریک. گونئی آذربایجانی لیدرلری اولان، تشکیلاتلارین لیدرلری اولان شخصیتلرین، پارتیلرین دوشونجه‌لری بیر کیتاب شکلینده. ایندی پلانیمیزدا وار کی، اومارام اولسون، اینگیلیسجه، فارسجا، عربجه، تورکجه، لاتین آلفابتینده و عرب آلفابتینده بونلاری حاضیرلاماق دوشونوروز. اومارام کی، بو آنا یئته‌لیم. تشکر ائدرم، سایین انصافعلی بی. اگر عبدالله بی‌له ارتباطیمیز وارسا، عبدالله بیی آلالیم. من دوستلاردان رجا ائدیرم، اگر عبدالله بی وارسا، عبدالله بی، اکرانا آلالیم. هر حالدا عبدالله بی شو آندا یوخ. هه. گلیور. سایین عبدالله بی. گئتدیلر. دوستلار، عبدالله بیی آلابیلیور مویوز؟ سایین عبدالله تونر یئنر. نئیسه، عبدالله بی گلنه قدر بیز ایکینجی سوروموزا کئچه‌لیم. بویورون. سایین انصافعلی بی، دئدیگیم کیمی چوخ بیر بؤیوک پروقرام باشلاتمیسینیز. مطلقا بو، اؤیله ظن ائدیرم، بو پروقرامین داها داوامی وار. ظن ائتمیرم بو پارتیلره وئردیگینیز 500، 600 دنه، 1000 دنه سورو ایله بیته‌جک ظن ائتمیرم. مطلقا بونون گئریسی وار. اگر مومکونسه، بونون گئریسینی ده، داها بوندان سونرا فیکیرلرینیز نه‌دیر، دوشونجه‌لرینیز نه‌دیر؟ اونلاری دا بورادان سویداشلاریمیزا آکتاراق. من دوشونورم کی، بیزه بیر دوشونجه اوداسی لازیمدیر. بیز بیر دوشونجه اوداسیندا گونئی آذربایجانلیلار اولاراق و ایراندا یاشایان، یاشاماغا، ایران سیاسی سیستمینین آلتیندا یاشاماغا، سومورگه‌سینده و اشغالیندا یاشاماغا زورلانان بیر میللت اولاراق بیز بو یولو اؤزوموز گئتمه‌لی‌ییک. یعنی، باشقا دؤولتلر ال آتار، ال آتماز، بونا باغلامامالی‌ییق. اونون اوچون بیز اؤزوموز، کندیمیز، اؤز گؤبه‌ییمیزی چکمه‌لی‌ییک. یعنی، باشقا یولوموز یوخ. ایندی بو اودالاری بیر-بیر تعریف ائده‌لیم کندیمیز. بلکه بوندان سونرا گؤره‌لیم، یعنی باخیرام. آمما من دوشونورم کی، بونو فردی اینسانلار، یعنی بیرئیلردن چیخیب فردی اینسانلاری دانیشماق اولار، یوخسا باشقا اؤنری، مثلا، من اؤزوم بیر دنه پروژه تعریف ائله‌مکده ایدیم بیر زامان. او دا بودور کی، ندن تورکلر کئچن 150، 200 ایلده توم دونیا اوزرینده اشغال اولموشلار؟ حاکمیتلری، میللی دؤولتلرین و حاکمیتلرین الدن وئرمیشلر، اشغالا معروض قالمیشلار، حاکمیتلرین الدن وئرمیشلر. چیندن توتون گلسین تورکیه‌میزه قدر اشغال اولموش تورپاقلاریمیز، بئیینلریمیز اشغال اولموش. من تورکیه‌نین هوجالارینا باخیرام دا، او اونیوئرسیتئت هوجالارینا باخیرام، هامیسی آمریکان گؤزو ایله، فرانسه گؤزو ایله، اینگیلیستان گؤزو ایله دونیانی گؤرورلر. بو دوز دئییل. چونکی سیز هانسی گؤزدن باخارسینیز، هانسی یؤندن باخارسینیز، اونلارا خدمت ائدرسینیز، اونلارا خدمتینیز چیخار. یولونوزون سونو، فایداسی اونلارا گئدر. مثلا، دئیه‌لیم کی، بیریسی مسلماندیر. او ایستر-ایسته‌مز مسلمان دونیاسینا دوشونر، اونا یاردیمی، بیری ایسلامدان چیخیرسا، مسیحیت، کریستیان دونیاسینا کئچیرسه، دوشونجه‌سی خایری دا اورا گئدر. عینی اودور. سیز اگر مسیحیت دونیاسیندان، کریستیان دونیاسیندان باخارسینیز تورک دونیاسینا، اؤزونوز ده تورک اولارسینیز، تمام ایشلرینیز، دوشونجه‌لرینیز مسیحیت دونیاسینین خیرینه تمام اولار. مسلمان یا تورک دونیاسینین خیر. من بونو دوشونورم کی، بلکه کئچن 100 ایلده نه‌لر اولوبدو کی، بیز تورک میللتلر، دئدیم، چیندن توتون گلسین تورکیه‌یه قدر، هامیسی اشغال اولوبدو، هامیسی میللی دؤولتلرین الدن وئریبلر و ان چوخو بو. ندن تورکلرین ایچینده خائن چوخ اولوبدو، جاسوس چوخ اولوبدو، اؤز میللی دؤولتین ییخماغا ماراقلاری چوخ اولوبدو؟ او حالدا کی، اینگیلیسلرده، فرانسیزلاردا، آلمانلاردا بئله بیر شئی یوخ. یعنی، سیز کئچن 800 ایله باخین اینگیلیسده، گؤرمزسینیز کی، بیر اینگیلیسلی، فقیر اولسون، ان فقیر. گؤرمزسینیز کی، اینگیلیس دؤولتینی ییخماق اوچون بیر ایش گؤرسون. یا فرانسیزلارا باخین، یا آلمانلارا باخین. آمما تورکلری گؤرورسونوز کی، تماماً کندی دؤولتلرینی ییخماق اوچون، عثمانلی‌یا باخیرسینیز، اونو ییخان اصلینده اؤز تبعه‌سی، یعنی تورکلردیرلر. یا خائن تورکلر، یعنی تورکلر دئمه‌یه‌لیم ده، خائن تورکلر. آمما نییه خائن اولورلار؟ بو اؤنملیدیر. بیز اونو آراشدیرماساق کی، ایذین وئرمه‌میشلر بو گونلره‌جن، سورالیم کی، ندن بیز تورکلر اؤز حاکمیتلریمیزی ییخماغا شئی اولموشوق؟ مثلا، قاجاری ییخاندا، بیلیورسونوز، قاجار کندی کندینه ییخیلمادی. حتی فارسلار دا ییخمادی. حتی من سیزه بو قدر دئییم کی، اینگیلیسلر، فرانسه‌لر ده ییخمادیلار قاجاری. قاجاری ییخانلار تورکلر اولدو. خائن تورکلر اولدو. قافقازدان بیر چوخو گلدی. ترور سالدیریلاری. اونلار دئیه، من اونلاری روس ایدیلر، گلدیلر، روسون آجانلاری ایدی، گلدیلر او یئرینده. آمما تورک ایدیلر. یعنی، تورک آدام بو قدر اؤز حاکمیتینه خائن اولارمی؟ اولار. اولوبدور. یعنی، تاریخده. بونلار منجه آراشدیرمالیدیر، چوخ اؤنملیدیر. چونکی بیز گلن یوزلر، بلکه میلیونلار ایللرده بو تورپاقلاردا یاشاماق زورونداییق. و تورک کیمی یاشاماق زورونداییق. یعنی، بیز دئییرسک ده تورک دئییلیک، اونلار تورک دئیه‌جکلر. یعنی، بیز بو سون ایراندا اولان سئچکیلره باخساق، گؤررسینیز کی، هئچ کس بیزه آذری دئمه‌دی بو گونلرده. هامی دئدیلر تورکدور. ندن؟ چونکی تورکلوکده بیر هیجان چیخدی، بیر جریان چیخدی، بیر اوسته چیخماق چیخدی. بو دوشمنی قورخویا سالدی. فارسلار قورخویا دوشدولر. همن جبهه‌نی آییردیلار. بونلار آذری دئییللر، بونلار تورکدولر. تورک گلیور، های تورک گلیور دئیه اصلینده بونو دئمه‌دیلر، تورک گلیور. آمما بونو گؤستردیلر سیاسی داورانیشلاریندا، آنالیزلرینده، تلویزیادا، خبرده، یازیلاریندا هامیسی بونو گؤستردی کی، بیر گوج گلیر، او دا تورک گوجو. بو گوجون قارشیسیندا دورماقدیر. بونون آدی نه‌دیر؟ آد قویالیم اوستونه. تورکدور. آذری دئمه‌دیلر. یعنی، بو گونه‌جن بو قدر، یعنی سیز، ایسته‌دیم بونو دئییم. بیز اونوتساق دا کی، تورکوک، دوشمن اونوتمور کی، تورکوک. هر زامان کی، میللی منافعین اوغروندا، تورکلرین میللی منافعینین اوغروندا حرکت ائدرسینیز، دوشمن سیزی تورک دئیه آییرار، قویار قیراغا. حتی اگر 1000 ایل سیز شئی اولاسینیز، فارسلاشمیش اولاسینیز، باتیلاشمیش اولاسینیز، اینگیلیسلی، آمریکالی، فرانسه‌لی، هر نه‌لی اولورسونوز اولونوز، لازیم اولاندا تورکیه‌ده باخین، تورکیه دئییرم. مثلا، آلماندا. آلمانیادا ایکی نسل، اوچ نسل اورادا یاشایان تورکلر وار. آمما ایندی بیر مسئله گلنده تورکلر دئییر، دئمیر کی، بونلار آلمانلیلار. ندن؟ چونکی او دوشمن سیزی اونوتمایاجاقدیر. سیز اونوتسانیز دا، دوشمن سیزی اونوتمایاجاقدیر. کیمسیز؟ کئچه‌جه‌یینیز نه‌دیر؟ نه قدر قورخونج بیر گوجو صاحیب اولارسینیز بیرلشسه‌نیز، بو چوخ، منجه اؤنملیدیر. دوغرودور، سایین انصافعلی بی. سایین انصافعلی بی، سیزه گؤره مئدیا نه دئمک؟ یعنی، مئدیا آنلامی سیزین اوچون نه آنلاما گلیور؟ ها، هوجامیز گلدی. سایین عبدالله بی. سایین عبدالله بی، سسیمی آلا بیلیرسینیز؟ عبدالله بیین هر حالدا نتینده بیر سورون وار. اینترنت چوخ ضعیف. عبدالله بی، سسیمی آلابیلیور موسونوز؟ Sesim geliyor mu? Sesim geliyor mu? گلیور، عبدالله بی. بیر آز نتده هر حالدا بیر آز سورون وار. بیلدیگینیز گیبی بو دون یا اول گون بیر اینترنتده ده بیر آز هر حالدا سیخینتی اولدو تورکیه‌ده. بلکه اوندان دولاییدیر شو آندا. Evet, اینترنت. İsterseniz, çok zor geliyor sesler sizin. عبدالله بی، اصلینده İsterseniz Sayın İnsafeli kardeşimizle devam edin. Siz devam edin kardeşimizle de. سیزین سسینیز گلیر، ایسترسه‌نیز داوام ائدین. شو آنلیق سسینیز وار. Anlayamadım. Anlıyorum da görüntü var mı Cevat Bey? سیزین گؤرونتونوز وار. سیزین گؤرونتونوز وار، سایین عبدالله بی. İstiyorsunuz, sizle devam edelim ilk sorumuza. Sesim geliyor mu? سسینیز گلیب گئدیور. تامام، بیز سایین انصافعلی بی، devam edin. بویورون. Siz devam edin Hidayet Bey'le o zaman. Ben çıkayım devreden. Bir bakayım, bir şeyler yapayım. Bizde de internet geliyor gidiyor bende de, onun için. Evet, zaten sorun internette. Terslikler var yani. Tamam. Tamam. Evet, şu anda kötü. Oldu, tamam, o zaman dostlar. Beni çıkartın siz, bir de yarın veya önümüzdeki hafta. تامام. تامام. بویورون، سایین انصافعلی بی. تأسفلا کی، عبدالله بیی قاتامادیق بو گون پروقرامیمیزا. اصلینده چوخ بؤیویوموز، چوخ گئرچکدن گونئی اوچون گئجه گوندوزونو قاریشدیرمیش بئله بیر-بیرینه. یعنی اونون گیبی شو آندا ظن ائتمیرم گونئی اوچون چالیشان بیر اینسان من شو آندا گئرچکدن تانیمیرم. کاشکی ائلیه بیلسه‌یدیک، بو گون دانیشا بیلسه‌یدیک کندیسی ایله، چوخ یاخشی اولاجاقدی، آمما چوخ حئیف اولسون. چوخ حئیف اولسون کی، هوجامیزلا دانیشا بیلمه‌دیک. کاش سؤزلریندن فایدالانایدیق، دوشونجه‌لریندن. من چوخ گؤیلوم ایستردی کی، بیر قازئته‌چی ده اولاراق تورکیه‌میزین قازئته‌چیلری ایله بیر علاقه‌ده اولالیم و اونلاری تانییالیم، اونلارین دوشونجه‌لرینی گؤره‌لیم. منیم بیر چوخ دا اؤنریم اولاجاق ایدی. بلکه او اؤیرنجیلری ده دینلردیلر و تورکیه‌ده اونلارا بیر یئر آچماغا چالیشاردیلار. سیزین سورونوزا دؤنه‌لیم. مئدیا نه‌دیر؟ چوخ آچیق و نت. مئدیا بئینی و دوشونجه‌نی و دونیا گؤروشونو یارادان سیستمدیر. دئیرسینیز، ناسیل؟ بئله. سیز بیلیورموسونوز، دونیادا بیر اؤلکه وار، بیر مملکت وار. Republic of، قویون بونون آدینی رسما سیزه دئییم. کریباتی. کریباتی جمهوریتی. تامام. بئله بیر شئی بیلیورموسونوز؟ دونیادا وارمی؟ Vallahi bilmiyorum. تامام. نییه بیلمیوروز؟ چونکی مئدیا بونلاری بیزه تانیتمامیشدیر. ایندی من سیزه مئدیا اولاراق ایسته‌ییرم بونو تانیتدیریم. بئله دئییل. ساده‌جه ایسته‌ییرم تانیتدیریم. بو اؤلکه آمریکا دؤولتلر الی ایله اشغال اولموش، سومورگه‌یه معروض قالمیش. بونلارین بیر شهرلری وار. آدی بنانا. موز. آمما بو اؤزللیگی نه‌دیر بو شهرین؟ بو شهرین آللاهی موزدور. هه. ایندی اینسانلارا من بیر ذهن وئریرم بورادا. اینسانلار کی، بیزی قولاق آسیرلار، بیزه دینله‌ییرلر. بونلارا بیر دوشونجه وئریرم. بیر یئر وار، مستعمره‌یمیش، اشغال اولموشموش آمریکا دؤولتلر الی ایله. بورا سویون اورتاسیندا بیر آدالیقدیر. 33 آدادان عبارتدیر. جمعیتی 140 مین نفردیر. 140 مین اینسان بورادا یاشاییر. بو 33 آدانین 21-ینده اینسان یاشاییر. قالانلاریندا یاشامیر. آمما بونلارین دؤرد-بئش شهری وار. چوخ یوخدور. و ایشلری بالیقچیلیق، تجارت. آمما 2016-دان بیر دؤولت قورموشلار. ایندی بونون ایچینده یانلیش آنلاییش دا وئردیم. نه‌دیر؟ اونلار banana، موز، موز دئیه، او موز یئمک وار ها، میوه. اونو عبادت ائدیرلر، آللاهلاری اودور. یوخ، بئله بیر شئی یوخدور. آمما مئدیانین ایشی بودور. مئدیانین ایشی سیزه تانیتدیرار. سیز گئدیب اورانی گؤرمویورسونوز. بیز دونیانین چوخ یئرینی گؤرمه‌میشیز و گؤرمویوروز. چوخلو خبرلر کی، بیز گونده آلیوروز، بونلاری بیز گؤرمویوروز. بیز آلیوروز، بیزه وئریورلار. نییه؟ اونلار او خبری بیزه نییه وئریور؟ او بیزیم بئینیمیزی یاراتماق اوچون، بیزده بیر شکیل یارادیور، بیزده بیر دوشونجه یارادیور. بیز او دوشونجه‌نین اساسیندا داورانیوروق. دوز، یانلیش اولار، هر نه دئسه‌نیز اولار. آمما بیز او دوشونجه‌نی کی، مئدیا بیزه وئردی، ایندی مئدیا نه‌دیر سوروشارسینیز. یعنی، اونون اوزرینده داورانیوروز. اونون اوزرینده اینسانلاری محکوم ائدیوروز. اونون اوزرینده اینسانلارا حمایت چیخیوروز. مثلا، بعضیلر، چوخلو آمریکالی، یا فرانسیز، یا اسرائیللی خبرلره چوخ قولاق آسیرلار. یهودیلری چوخ دوشونورلر، جهودلاری و اونلارین مئدیالارینا باخدیقلاری اوچون چوخ اسرائیلچیلر. بیری ده فلسطینلی، عرب، تورک، مسلمان مئدیالارینا دینله‌دیکلری اوچون، باخدیقلاری اوچون چوخ فلسطینچیلر. ندن؟ او ایرانین ایچینده بیری ده اینسانلار ضد تورک، تورکدور، آمما تورک ضدلی‌دیر، تورک قارشیلیدیر. ندن؟ چونکی مئدیا تماماً تورک قارشیلیقلی اولدوغو اوچون، تورک ضدی اولدوغو اوچون بئیینلر ده تورک ضدی اولور. فرق ائتمز او عرب اولسون، بلوچ اولسون، تورکمن اولسون، فارس اولسون، تورک اولسون، لور اولسون، گیلک اولسون، مازنی اولسون. مثلا، بیر دنه خبر گلیر، دئییر کی، بورادا بیر تورک قادینین دوغرادی. بیر تورک اوشاغین اؤلدوردو. اورادا بیر تورک، بیر آذربایجانلی سؤزو، آذربایجان، یا مثلا، من دون گؤردوم بونو بیر یئرده، دئییر کی، تبریزده دوغرو آدرس وئرمزلر، آدامی دولاندیرارلار. بونو بیر کس ادعا ائدیور، آمما من عؤمرومو اورادا یاشامیشیمدیر. اورادا اینسانلارا آدرس سورسان، آدام دورویور، سنن گئدیور، آپاریور، سنی اورا یئتیریور. بئله بیر شئی وار. آمما ندن ایسه بئله بیر ذهن یارادیورلار اینساندا کی، تبریزلیلره اینانمایین. تبریزلیلر یا تورکلر اینسانلارا دوغرو آدرس وئرمزلر. بو مئدیانین ایشیدیر. بو مئدیادیر. مئدیا بونو یارادار، سیزی منفور ائدر، سیزی سئومزلر، سیزی اینانمازلار، سیزی کؤتولرلر، سیزی اینسان گؤرمزلر. مثلا، تورکه هر دئدیکلری بیلیورسون، تورک ائششکدیر. بو دئدیکلری شئیی بیلیورسونوز. بونو دئمکده نه اولویور؟ اینسانلار سیزی، بیر ائششکله نه جور بیر ایلگیلنریک بیز؟ ائششک مینریک، ووراریق، سورریک، ایشه زورلاریق. هر نه ایش ائتسه ائلریک، او دا دینمز. یعنی، هوشو کسمز، یا اعتراض ائتمز، قارشی چیخماز. ایندی سیز عینی بو جور، حتی اونو اؤلدورسه‌نیز بئله، قوجالار اونو، مثلا، حیوانلاری، من گؤرموشم بونو، ائششک کتده قوجالیرسا، اونو اؤتوررلر چؤله، هؤروش دئیه‌ریک، اورادا جاناوار یئسین، قورد یئسین اونو. دئیه اؤتوررلر چؤله. کی، او یئسین ده، قوجالیب. یعنی، نییه؟ اونا رحمیمیز گلمیر. اونو بیر حاق صاحیبی بیلمیریز. اونو دوشونجه صاحیبی بیلمیریز. اونو بیر باشاریق صاحیبی بیلمیریز. بو بیزیم او بئینیمیزده یاراتدیغی دوشونجه‌دیر. ایندی فارسلار اگر بیر میللته دئییرلر کی، بئله‌سیدیر، یا کرتنکله یئییجی میللت دئییرلر عربلره. بو نه دئمکدیر؟ یعنی، بونلاری اینسانلیقدان چیخاردیرلار، بونلاری آشاغی گتیریرلر. آشاغی گتیرنده بونلاری اؤلدورمک سیز داها شئی اولماز، سیزه قولای گلیر. سیز بونا اینانیرسینیز کی، بو آشاغی بیر اینسان. اینسان دئییل کی، بو ائششکدیر. بونو من وورا بیلرم. یعنی سیز اگر مثلا، حتی عائله ایچینده، اگر گؤرسه‌نیز بیری او بیریسینه تحقیر ائدیور، توهین ائدیور، اونو راحتجا دؤور. حتی راحتجا اؤلدورر. ندن؟ چونکی اونون ذهنینده اول اونون اینسانلیغی گلدی آشاغییا، اؤزونه بو حاق وئریور کی، من اونو اؤلدوره بیلیرم، اونو دؤیه بیلیرم. اگر بیری بیرینه دئییر، «من سنی اؤلدورورم»، یعنی کی، اونون ذهنینده بو وار کی، او آدام دئییل داها. او گلمیش آشاغییا. منجه، اگر اونون آداملیغی منجه اولورسا، شئی اولماز. ایندی بوندان گلک مئدیا نه‌دیر دئیه‌لیم. مئدیادان سیزه اؤرنکلر گتیریرسم، ان اسکی مئدیا یازیدیر. یازینی سیز اوخویورسونوز. کلمه‌لر سیزین بئینینیزده معنا تاپیور. او معنانی یازان مومکوندور، او آنلامدا یازمامیشدی، آمما سیز باشقا آنلامدا آنلادینیز. آمما اونون، او کلمه‌لری سیز بیر-بیر بورادا جانلاندیریورسونوز. سیزین تجربه‌زه، سیزین دوشونجه‌زه، سیزین حیاتینیزا باغلی بو کلمه‌لر جانلانیور بئینینیزده. سیز اونو گؤرویورسونوز، سیز دوزلدیورسونوز اونو. یعنی اونون سناریوسون، فیلمین سیز بئینینیزده یاپیورسونوز. اوخویورسونوز، یازیلار، یازی بیر هئچ زاددیر. یعنی شکیلدن A، B، C، بئله بیر یازیلار. آمما سیز اونو بئینینیزده کلمه اولاراق اونلاری جانلاندیریورسونوز. مثلا، دئیه‌لیم، اوخویورسونوز بورادا، مثلا، دئیه‌لیم کی، دونیادا، دونیا بیر کوره‌دیر. کوره دئیرکن سیز بونو دونیا، کوره، بیر. کوره دئینده سیزین ذهنینیزده بیر بئله بیر شئی چیخیر. گؤرموسونوز بونو اؤنجه‌دن. کوره. او کوره‌نین اوزرینده مملکتلر گلیور ذهنینیزه. بونو او یازی گتیرمیور سیزه. او یازی سیزین بئینینیزه شکیل وئریور. آمما بوندان سونرا نه گلیور؟ کیتاب گلیور. یعنی یازی فورماتی. بوندان سونرا بیر شئی گلیور. مینیاتور. ایسلام دونیاسیندا شکیل قاداغا اولدوغو اوچون بیر زامانلار مینیاتور گلیور. مینیاتور اینسانین دوغرو دئییل. منیم یادیما گلیور، بیز اوشاقکن اونلارا جین دئیردیک. جین. چونکی اونلار آدام فورماتی دئییلدی. بیر آیری جور آداملار ایدیلر. بیر آز فرقلی ایدی. اونون اوچون اوندا بیزیم او شکیللری گؤرنده بئینیمیزده اینسانلاردان باشقا اینسانلار گلیوردو. لیلی مجنون فرقلی گؤرونویوردو بیزده. بیر آیری جور اینسانلار. او بیزده او جور بیر بئیین یارادیوردو. سونرا گلیوروز، یئتیشیروز رادیو سسینه. رادیو گلیور، رادیو سیزه داها کلمه ایله دئییل، سسله‌دیر. سسله، سسین گوجو ایله، تونو ایله و کلمه‌لر کی، آغیزدان چیخیر، اونلارلا سیز بئینینیزده یارادیورسونوز. او تأثیر بوراخیر، ائتکی بوراخیر، سیز بئینینیزده اونو یارادیورسونوز. منیمسه‌ییرسینیز. او رادیو بئله. تلویزیون گلیور، سیزه زوم ائدیور. یعنی، توپلومو گؤسترمیور. توپلومدان بیر آدامی، بیر شئیی سئچیور، اونون دا گئدیور. مثلا، فرض ائدین کی، منیم گؤزومو، من بیر کومپلت بیر اینسانام، میلیونلار، میلیاردلار، تریلیاردلار سلولدان عبارت. آمما تلویزیون منیم گؤزومون ساده‌جه قاراسینی گؤستریور، یا آغین گؤستریور، یا گئتدیکجه بو سؤزو. بیز تلویزیون گؤستردیگی یئری دئییریک کی، دونیادیر. دونیانی اورا کی دوشونوروز. یا، مثلا، تورکیه دئینده فرض ائدین کی، ایستانبولدان بیر یئر گؤستریور، یا آنکارادان بیر یئر گؤستریور. بورا تورکیه. بیز تورکیه‌نین هر یئرین 85 میلیون اینسانی ائله گؤروروز. مثلا، بیر دنه خبر، بیر دنه آدام ساواشیبدی جاده‌ده، بیر-بیرلرینی یارا ائتمیشلر، وورموشلار. اونو یاییر، دونیا بونا دئییر، «او، تورکیه‌ده اینسانلار جاده‌یه چیخا بیلمز.» من اورا گئتسم، من بورادا کانادادا بیر آرکاداشیم وار، هم ده یاخین عائله عضووموز اولوبدو. اونونلا کونوشوروم بعضا، دئییر کی، «من تورکیه‌یه گئتسم ائله، اورادا خبرده گؤردوم، آداملاری وورویورلار، منی وورارلارمی؟ گئتسم، من گئتمه‌ییم، یوخ، من گئتمه‌ییم.» یعنی، آداملاردا او خبر مئدیاسی اینسانلارین ذهنینده بورا یاشام یئریدیر، یاشام یئری دئییل. بونلار اینساندیلار، اینسان دئییللرمی؟ بونلار ساواشچیلدیلار، اینسان سئوردیلر، صلح سئوردیلر. بونلاری یارادیر. اینترنت گلندن سونرا، یعنی بو سوسیال شبکه‌لر گلندن سونرا چوخالدی. بو دونیا گؤروشوموزو بیزیم مئدیا چوخالتدی. بیز داها چوخ رنگلی گؤردوک دونیانی. فرقلی گؤردوک. ایندی من گونئی آذربایجانا باخارسام، گونئی آذربایجاندا ایرانین تبلیغاتی، مئدیاسینین تأثیرینده اینسانلار آمریکانی، آوروپانی، کانادانی بیر، تورکیه‌ده کرخانا، بیزلرده فاحشه‌خانا دئییرلر. بئله بیر یئر گؤرورلر. او حالدا کی، اصلا بئله بیر شئی یوخدور. یعنی بیری تورکیه‌یه گلیور، بیر 2-3 آی قالیور، یا گلیور آذربایجانا، یا گلیور کانادایا، بیر مدت قالیور. گؤرور کی، بورادا بئله بیر شئی یوخدور، آمما منده اورادا ذهنیمی بئله یاراتمیشلار کی، اینسانلار اورادا هئچ کس، وفا یوخدور، ایلگی یوخدور، اینسانلار بیر-بیرینه حؤرمت ائتمز، عائله یوخدور، فلان یوخدور، عائله‌ده حیس اولماز، عائله‌ده دویغو اولماز، عائله‌ده آنا بالانی، بالا آنانی، اوشاق ده آتا آناسینی سئومز، قویوب 18 یاشیندا قویوب گئدر، بئله بیر شئیلر اورادا یاراتمیشلار. آمما بورا گلیوروز، بورادا یاشاییریز، گؤروروز کی، یوخ، بئله دئییل. چوخ دا دویغولو، او قدر دویغولو کی، اینسان ایراندا آدامی اعدام ائدیورلار، دارا آسیورلار، اؤلدورویورلار. بورادا آداملار گئدیورلار، جاده باشیندا اعتراض ائدیرلر. ایراندا آداملاری اؤلدورمه‌یین، اونلار اینساندیر، اونلارین حاقلاری وار. یاشام حاقلاری وار، دوشونجه حاقلاری وار. اعدام اولماسین. بیلیورسونوز. یوخ، دوغرودور، سایین انصافعلی بی. بن اصلینده بو سورونون داوامیندا بئله سیزه بیر سورو سوراییم. او زامان مئدیا چوخ اؤنملی بیر پلاتفورم. یعنی بو سیزین قونوشدوقلارینیزی باز آلاراق، یعنی مئدیایی چوخ بؤیوک، چوخ مهم، چوخ تأثیرلی، چوخ بئله اینسانلارین اوستونده تأثیر قویاجاق بیر پلاتفورمودور. یوخ، باخ، بئله‌سی دئییل، بئله‌سی دئییل. اینسانلاری یاراتان، اینسانلاری، مدرن اینسان دئدیگیمیز اینسانی یاراتان آلت، ابزار، وسیله، امکان مئدیادیر. مئدیادیر سیزی، منی یاراتیبدیر. بو شکیلده بو مئدیا بیزی یارادیبدیر. دوغرو. بویورون. پکی، سایین انصافعلی بی، بیز گونئی آذربایجانی بو مئدیادان ناسیل تانیتا بیلیریز دونیایا؟ یعنی، سیزین فیکرینیزده مئدیا اوزری بیز گونئییمیزی ناسیل آنلاتا بیلیریز؟ یا اینسانلارین عاغلیندا گونئییمیزی ناسیل بئله بیر قازدیرا بیلیریک کی، اینسانلارین عاغلیندا گونئی آذربایجان دئدیگی زامان دیرکتمن فیکری او گونئیه گئتسین؟ بونو قونوشماقدان اؤنجه بو گلر کی، دونیادا، دوستوم، دؤرد دانا شئی وار. دؤرد دانا گوج عنصرو وار. بونلار اولورسا سیزی تانیرلار، اولمازسا تانینمازلار. بیر، یعنی بیر دانا بینا دوشونون کی، دؤرد دانا ستونون اوزرینده دورور. بیر دانا خیمه دوشونون کی، دؤرد دانا ستونون اوزرینده دورور. بیری قدرتدیر، گوجدور. نه گوجو اولور اولسون. اوردو گوجو اولسون، اینسان گوجو اولسون، اینسانلارین، یعنی، چوخلوغو اولسون، بودور. بیری ثروتدیر. پول، پارا. لر و سیاستچیلر، سیاست میدانیندا چالیشانلار اونلاردیلار. بیری ده مئدیادیر. بو دؤرد دانا اولورسا، دونیا سیزی تانیر. هانگیسی اولمازسا، تانیماز سیزی. هانگیسی اولمازسا. یعنی، مئدیا اولمازسا، آمما قدرتینیز اولسون و ثروتینیز اولسون و سیاستچیلرینیز اولسون، سیزی دونیا تانیماز. چونکی مئدیا گرک سیزی دونیایا تانیتدیرسین. دونیا تانیتدیریرسا، مئدیا تانیتدیراجاقدیر. مئدیا اینسانلارا دئیه‌جک کی، بیز واریق. من وارام، من گونئی آذربایجانلی اولاراق تورکم، وارام. آمما مئدیاز اولمازسا، سیاستچیلریز اولسون. ایندی بیزیم سیاستچیلریمیز وار. تورک دونیاسی دا دولودور سیاستچی ایله. ثروتلری ده وار، پارالاری دا وار، پوللاری دا وار. قدرتلری ده وار، گوجلری وار. یعنی ارمنستاندان گئتدیلر، آذربایجان تورپاقلارینی آلدیلار. قبرسی آلدی. ائله دئییلمی؟ دوغرو. بو گوج وار. آمما گونئی آذربایجان نییه تانینمیر؟ چونکی گونئی آذربایجاندا بیر قدرت یوخدور. او قدرت کی، سایین مصطفی بی، قدرتمی یوخ، یوخسا، شؤیله سیزه آنلاتیم. آرکا پلاندا بعضی، نه بیلیم، هانی، بئله بیر، یعنی بیر لاف وار یا، درین دؤولتمی وار؟ یعنی او مو، اونلار می بوراخمیر بیز، مثلا، گونئیی تانیتا بیلک؟ یوخ، یا یوخ. داها دوغروسو بئله بیر شئی دئییم. نییه بو گونه قدر بیزیم تورکیه‌میزده، یا قوزئییمیزده، قوزئی آذربایجاندا او شکیلده کی، گونئیی تانیتماق ائله‌یه بیلردیک، تانیتامامیشیق بو گونه قدر؟ من اونو دئییم. تورک و دونیا تورکلری بو سورویا جاواب وئرمه‌لی‌ییک کندیمیز. اول گونئی آذربایجان اولاراق بیز دئمه‌لی‌ییک کی، تورکلر و گونئی آذربایجانی، تورکیه‌لی‌لر، آذربایجانلی‌لار و باشقا تورک دؤولتلری، میللتلری ندن تانیمیرلار، ندن ایران بیلیرلر؟ بیلیرسینیز، من بیر ایل کمپده یاشادیم تورکیه‌ده، قاچقینلار کمپینده، مولتجی‌لر کمپینده یاشادیم. اورادا اولان عسگر، تورک عسگرلر مندن سوروردولار کی، سیزین ده حیطینیزده، او شئیده، یعنی ائوینیزین اؤنونده نفت قویوسو وارمی؟ نفت قویوسو. یعنی اونلار، بیر ده تورکو دانیشاندا اینسانلار دئییرلر: «بیز بو دیلی اؤیرنمیشیک، گئتمیشیک بیر یئرده اؤیرنمیشیک، بو بیزیم دیلیمیز دئییل.» اونلار، یعنی تورکیه‌ده گونئی آذربایجان دئینده عینی اینگیلیس کیمی، گرک سوراسان، او سورور کی، سندن: «بئله بیر یئر وارمی؟ گونئی آذربایجان دئیه بیر یئر وارمی؟ اورادا نه دیلله کونوشورلار؟ بونلارین کؤکنلری نه‌ره‌یه گلدی؟ یعنی بونلارین نژادی نه‌دیر؟» تورکیه‌ده ده عینی بونونلا بیز، نییه بئله‌دیر؟ تورکیه‌نین درین دؤولتیندن علاوه، یعنی تورکیه‌ده ده درین دؤولت وار، ایراندا دا درین دؤولت وار. آمما بونلار یوخ. سیزین پول پارانیز اولورسا و مئدیانیز اولورسا، باخین، دؤرد دنه سیاسی گوجلو اینسانلارینیز اولسون. اوندان علاوه سیزین چوخلو پول پارانیز اولسون، فابریکانیز اولسون، ایش یئری گلیرینیز اولسون، گوجونوز اولسون، یعنی و مئدیانیز. سیزین دؤرد دنه، بئش دنه رادیو تلویزیونونوز اولسون. گوجلو، 24 ساعاتلیق ائله‌یه بیلسین کی، پروقرام گونئی آذربایجاندان یایا بیلسین. نه اولار؟ ایسترسینیز، ایسته‌میرسینیز، دونیا سیزی تانیماق مجبوریتینده، زوروندادیر. چونکی پول اینسانلاری چکر. باخین، ایراندا او فارسجا آهن‌ربا، مگنت. تورکجه‌سی بیلمیرم نه‌دیر. مقناطیس. مقناطیس. مقناطیس نه‌یی چکر؟ دمیری چکر. هر نه کی دمیردیر، اونو اؤز کندینه چکر. گوج اولان شئیه هر شئی چکیلر اونا طرف. گوجه طرف. اینسانلار گوجو سئورلر. اینسانلار ثروتی سئورلر. ثروتلینی سئورلر. ثروتلینین ایشلرین دوغرو گؤررلر. دوغرو دا اولماسا، اونو یانلیش گؤرمزلر ثروتلینین ایشینی. سیاسی‌لر اگر گوجلو اولورسالار، مئدیالاری اولورسا، ثروتلری ده اولورسا، یعنی او مملکتده، او تورپاقدا بونلار کونتروللاریندا اولورسا، اوندا دونیا سیزی تانیر، تورکلر سیزی تانیر. تورکیه، ندن آذربایجان روسیه‌نین ایچینده اولارکن، او SSR زامانیندا، ندن تورکیه آذربایجانی تانیمیردی؟ ندن سونرا، حتی استقلال آذربایجان آلاندان سونرا، رحمتلیک شئیین زامانیندا هلیکوپتر ده ایسته‌دیلر، وئرمه‌دی. تورکیه‌دن. چونکی ضعیف ایدی، قدرتی یوخ ایدی، پاراسی یوخ ایدی. سیاستچی‌لری ضعیف ایدی. او طرفده، بونون قارشیسیندا، ایندی گونئی آذربایجانا باخاندا بیزیم سیاستچی‌لریمیز ضعیف، پارتی‌لریمیز ضعیف، مئدیالاری یوخ، پارالاری دا یوخ. فقیر اینسانلار، آمما سیاسی اینسانلار. کیم بونلاری حسابا سالیر؟ سیز دونیادا بئله بیر شئی، فقیر اینسانلار گؤرموسونوز؟ مثلا، سیاستده ده گوجلو اولسونلار، آمما بونلارا دئسینلر کی، بونلار گلین بیر ایش گؤرون. یوخ، هئچ یئرده بونو دئمزلر. بیزیم گونئی آذربایجانلیلار فقیر سیاستچی‌لردیرلر. گوج یوخ، مئدیا یوخ، پارا دا یوخ. تامام، بورادا نه اولور؟ بورادا قارشی طرف وار. سیزین قارشینیز ایران دئیه بیر گوج وار. گوج، اوردوسو وار، سلاحی وار، پاراسی وار، پولو وار، سیاستچی‌سی وار، دونیا ایله ایلگیسی وار و مئدیاسی وار. بو، تورکیه ایله، ایستیر تورکیه، آذربایجان هر یئرله قونوشسون، گلیر او میزی، مذاکره میزینین اوتوراندا اورادا دئییر کی، ایران منیم، منم. من ایرانام. ایراندا تورک یوخدور، آذری واردیر. قبول ائدرسن تورک واردیر، سنی دوشمن گؤررم. سن ده دوشمن کیمی شئی ائدرم. سنه دوشمن یارادارام. تورکیه باخیر، منیم اورادان انرژیم گلیر، نفتیم، گازیم اورادان گلیر. نه دئمه‌لی؟ یا من قیشدا سویوقدان اؤلمه‌لی‌یم، یا فابریکالاریم یاتمالیدیر، اورتیمیم یاتمالیدیر، یا دا ایرانلا یولا گئتمه‌لی‌یم. تامام، منیم میللی منافعیم بورادادیر کی، میللتیم ایشسیز قالماسین، اکمکسیز قالماسین. من ایرانلا کئچینمه‌لی‌یم، آذربایجانی قوربان وئریور او گوجه، دؤرد گوجه. مئدیا، اورادا درین دؤولتلر بیر-بیری ایله قانیشیرلار، قونوشورلار. درین دؤولت، ایران درین دؤولتی، تورکیه درین دؤولتی ایله قونوشور. گونئی آذربایجان دئیه بیر شئی تانیمایاجاقسان. تانیرسان، سنه نفت وئرمم، گاز وئرمم، فلان وئرمم. سنه کوردو من سیلاحلاندیریرام، ساللام سنین جانینا. یوخسا تورکیه‌نین چوخ فایداسیندادیر کی، گونئی آذربایجانی تانیسین. همن ده تانیر. یعنی، 10 گون رادیو، تلویزیونلاری آچیق قویارلارسا گونئی آذربایجان اوچون، تانیماق اوچون، 10 گونون ایچینده تورکیه‌لیلر هر شئیی بیلرلر. آمما تورکیه‌لیلر ایندی شیمدی یوزده 80-ی گونئی آذربایجان دئیه بیر تورپاق تانیمیرلار. اویغورلاری داها چوخ تانییورلار. سوریه‌لیلری داها چوخ تانییورلار. عرب اؤلکه‌لرینین هامیسینی داها چوخ تانییورلار، آمما گونئی آذربایجانی تانیمیرلار. نییه؟ گونئی آذربایجانی تانیماق قاداغاندیر. ایکی گوج اوتوروب او بیریسی گوجله فابریکادیر. باخین، آلوئر اداره‌سیدیر. آلوئرچیدیر، تجارتدیر. دئییر کی، سن آذربایجانی گؤرمه‌یه‌جکسن، من کوردو گؤرمه‌یه‌جه‌یم، سن آذربایجان دیلی، تورک دیلی دئمه‌یه‌جکسن، من ده تورک، یعنی، آلوئر ائله‌ییر. سن بونو وئره‌جکسن، من ده بونو سنه وئره‌جم. آلیورلار، بیر-بیرلرینن آلوئره گیریرلر. بیزیم مئدیامیز یوخدور، دوستوم. یعنی، ان سونوندا بیزیم گونئی آذربایجانین میللی مئدیاسی اولمالی، میللی سرمایه‌داری، پارالیسی اولمالی، میللی قدرتی اولمالی، میللی سیاستچیسی اولمالی. بو دؤرد دنه بیر یئره یئتیرسه، سیز دونیادا بیر چوخ اؤلکه‌لر سیزی رسمیته تانیر اصلینده. بویورون، سیز بیر شئی سورماق ایستردینیز. Ben bunu sormak istedim. Şu anda İran adlanan yerde güneyimizin dışında, mesela Avrupa diyelim ya Amerika diyelim, bildiğim kadarıyla milli faallarımız çok var. Və məncə də çox əllərindən də gələ bilir ki, eləyə bilərlər bir media qrup da çox rahatlıqla güneyimizi tanıta bilirlər. Amma bunu nədən yapmırlar? Ya bu gün az çox media var. Az çox media var. Birkaç dənə kanal var. Amma özü ki bizim güneyimizi tanıtmaları gərəkir, tanıtmırlar. Bunun səbəbi nədir? گونئی آذربایجاندا ایکی دنه گونئی آذربایجانلیلارین الینده اولان امکانلارلا ایکی دنه تلویزیا وار. بیری آزنیوز، بیری ده گونئی، احمدوغلو بی جنابلارین تلویزیونو، گوناز تی‌وی. گوناز تی‌وی و آزنیوز. بو ایکی دنه تی‌وی وار. هر یئردن اولورسا اولسون، مالیه‌لر اولسون، آمما ایکی دنه تی‌وی وار. بو ایکی دنه تی‌وی بیری 8 ساعاتلیقدیر، بیری 6 ساعاتلیقدیر. یا 8 ساعات، ایکی دنه 8 ساعات. یعنی اصلینده امکانلاری یوخدور 24 ساعاتلیق یایسینلار. ایکینجی، ساده‌جه فارس، تورک دیلینده گونئی آذربایجانلیلار اوچون یاییلیر. یعنی بو مئدیا دونیا اوچون یاییلمیر. ائله بیلین کی، سیزله من تورکجه دانیشیریق. دونیا آمما آیری بیر دیلده دانیشیر. بیز ایکیمیز هر نه ائتسک، ایکیمیزین آرامیزدا اولور. و او بیریسی اینسانلار دوشونمورلر اورادا نه کئچیر. بیز بونا گؤره کی، دونیا بیلسین بیز کیمیک، باشقا دیللرده تی‌وی‌میز اولماق. تورکیه‌نین، مثلا، من کاناللارینا باخیرام، بیر چوخ کانالین اینگیلیسجه‌سی وار، فرانسیزجاسی وار، آلمانجاسی وار، روسجاسی وار. وار کی وار، یعنی عربجه‌سی وار. بو نه اوچوندور؟ بو اوچوندور کی، دونیایا تانیتدیرسین. ایکینجی، ایرانین مئدیالارین من بیر سیاهی یازمیشام. 150 ایرانلا و فارسلارا هم ایرانین اؤز دؤولتینین یاراتدیغی، هم ده دونیا دؤولتلری یاراتدیغی مئدیا وار. 150. گونده 1200 ساعات پروقرام یاییرلار. 1200 ساعات. یعنی، بیز نئچه ساعات یاییریق؟ 8 ساعات. 16 ساعات. بیزیم اینسانیمیزین، ایندی ایران مئدیاسی ایسته‌ییر بیری اسپورا باخسین. بیزیم مئدیامیز وارمی اسپورا؟ یوخدور. بیری ایسته‌ییر ادبیاتا باخسین. وارمی؟ یوخدور. بیری ایسته‌ییر دیزی‌یه باخسین. وارمی؟ یوخدور. بیری ایسته‌ییر فیلمه باخسین. وارمی؟ یوخدور. بیری ایسته‌ییر گولمه‌جه‌یه باخسین. وارمی؟ یوخدور. بیری ایسته‌ییر science-ه باخسین. وار، یوخوموز. یعنی، اینسانلارین هر ساحه‌ده بیر ایستکلری وار. اونو باخمالی. آمما اونو کیم وئریور؟ ایران وئریور. اونو کیم وئریور؟ باشقا بیر مملکت وئریور. بیز وئرمیریک. گونئی آذربایجانین مئدیاسی یوخدور. گونئی آذربایجان او زامان مئدیا ائله‌یه بیلر کی، بالانس ائده، گوجلر بالانسا گلسین. باخین، او زامان کی، گوجلر بیری چوخدور، بیری ضعیفدیر. مثلا، آمریکا ایله تورکیه‌نی توتون. آمریکا ایله چینی توتون حتی. چین، آمریکا باسقی باساندا چین گئدیر آشاغییا. دئییر کی، منیم گوجوم آزدیر. چونکی توم دونیانین اوردولاری بیر طرفه، آمریکانین اوردوسونون بودجه‌سی بیر طرفه، یئنه ده آمریکانینکی چوخ گلیر. تامام. اونون اوچون تامام گوجلر بونون، آمریکانین قارشیسیندا دئییر کی، تامام، من گلدیم آشاغییا، آمریکا آلیر اوسته. آمریکا اونا گؤره. ایندی شئی ده بو جوردور، مئدیا دا بو جوردور. سیز ایندی دونیا ایسته‌یه آمریکانین قارشیسیندا دورا، روسیه ایسته‌یه قارشیسیندا دورا، گرک بو گوجو، بالانس، اوردوسو گله بو حده یئتیشه. آمریکا ایله، اورا کی، بونا دئییرلر کی، موازنه قدرت. یعنی گوجلرین برابرلیگی، ایکیسی ده بیر-بیرینه هجوم ائتمکدن ساخلاییر. مئدیا دا عینی‌دیر. مئدیانیز یا گرک ایران مئدیاسیجان گوجلنه کی، سیزین ایراندا 40 میلیون اینسانینیز واردی. عوضین کی، گئده‌لر اسپورا، خبره، او بیریسی کاناللاردا، فارس کاناللاریندا، بی‌بی‌سی‌ده، آمریکا سسینه، اسرائیل سسینه، فرانسه سسینه، آلمان سسینه، روس سسینه، چین سسینه قولاق آسسینلار، گله‌لر سیزه قولاق آسسینلار. آذربایجانچیلیق دا اورادان چیخار، میللتچیلیک ده اورادان چیخار. تورک دونیاسی دا اورادان باخار، گؤرر کی، بونلارین 50 دانا مئدیالاری وار، 150 دانا مئدیالاری وار. آمما بیزیم 150 دانا مئدیامیز یوخدور، حتی اوچونجوسو یوخدور. من ایللردیر چالیشیرام کی، بیر مئدیا آچیم. ایللردیر. یعنی، تمام دوستلاریم، تانیدیغیم، تانیمادیغیم، هامیسینا دئمیشم کی، گلین ال-اله وئرک. بیر دنه مئدیا آچاق اولسون، اوچونجو، دؤردونجو، بئشینجینی آچاق. بونون هئچ شئیی یوخدور. آمما آچا بیلمیریک. ندن؟ چونکی او مالی گوج یوخدور، او آرخا دوران یوخدور. و بیلین، بونو دا بیلمه‌لی‌ییک کی، سیز، بیزیم چوخلو سرمایه‌دارلاریمیز وار، چوخلو پوللو اینسانلاریمیز وار. مثلا، تورکیه‌دن بیر علی دئیه آدیندا، علی پولاد دئیه آدیندا بیر سرمایه‌دار وار. گونئی آذربایجاندا، ایندی ده تبریزده یاشیر. ثروتینی داشیییب اورادا بیر آزین، بیر آزین داشیییبدی گونئی آذربایجاندا، ایراندا ثروتینی داشیییب اورادا. بو آدام، مثلا، ائله‌یه بیلر بیر دانا، یا ایکی دانا، یا بئش دانا رادیو تلویزیون آچسین. مثلا، او آدام کی، گلیر تراکتور کومانداسی کیمین، اسپور کلوبون اداره ائدیر، ائله‌یه بیلر 10 دانا تلویزیون، 20 دانا تلویزیون یاراتسین. چونکی بیر کوماندانین خرجی 20 تلویزیوندان داها چوخدور. یعنی، بیر دانا فوتبالیستی او کلوبا گتیرمک اوچون 1 میلیون دلار وئریر، 1 میلیون دلار وئرسه، 4 ایل، 5 ایل بیر دانا تلویزیون پروقرام آپارار. آمما بیز نییه، ثروت دئدیگیم اودور، دوستوم. بو دئییل کی، مثلا، منیم 10 مین دلاریم اولا، بو ثروت حساب اولونمور کی. ثروت اودور کی، بیر نفر گتیریر، دئییر کی، من بیر دانا کلوبا بیر اویونجو گتیره‌جه‌یم. بو اویونجویا 5 میلیون دلار، 10 میلیون دلار، 20 میلیون دلار ایلینه پارا اؤدور. کی، نئجه بو ایکی دانا گل ووراجاقدیر. آمما او پارانی مئدیایا قویمور. عینی حال کی، مئدیا داها چوخ اعتبار گتیرر، داها چوخ پارا گتیرر. حتی بیلیورسونوز، یعنی مئدیا اگر بو رئکلام ایشینه ده گیریرسه، اؤزون آیاق اوسته ساخلاماق احتمالی وار. آمما بو اولمور. ندن؟ او دئدیم، سیاست، گوج. سیاست، گوج، مئدیا دئدیم ها بونلاری. او دؤرد دانانی. قدرت. بونلار شئیدیر. اصلینده، سایین انصافعلی بی، کاشکی ائله‌یه بیلسه‌یدیک، سایین عبدالله بیی ده بو گون پروقرامیمیزدا قوناق ائله‌سه‌یدیک، چوخ شئیلر اؤیرنه‌جکدیک کندیسیندن. چونکی عبدالله بی‌له یاپدیغیمیز بعضی پروژه‌لر وار. بیر دنه‌سی بودور کی، گوناین مئدیا قروپونو یاراتمیشیز سایین عبدالله بی‌له. گوناین مئدیا قروپوندا چوخ بؤیوک، چوخ دیرلی اینسانلاریمیز وار. و بونو بئله اوموروم کی، اؤنوموزده‌کی ایللرده، چوخ یاخین بیر زاماندا گوناین مئدیا قروپو چوخ بؤیوک پاتلاما اولاجاق. چونکی آلت‌یاپیمیز، چوخ ساغلام بیر آلت‌یاپیمیز وار و یاپمایا دا چالیشیروز. سیزین دئدیگینیز کیمی، اگر بیر ائوی دؤرد دنه ستون توتورسا، بیز ده شو آن او ستونلاری بئله چاخیریق یئره کی، محکم اولسون و اونون اوستونده قوراق. کاش سایین عبدالله بی کندیسی ده اولسایدی، بونو بیزه آنلاتسایدی. سایین انصافعلی بی، بن سیزه سون سوروم اولاجاق. شیمدی سیزین یاپتیغینیز بو پروژه، ظن ائدیرم، بو گونه قدر هئچ کیمسه یاپمامیشدیر. دوغرو. یاپتیغینیز پروژه هئچ کیمسه یوخ. ایلک سیز یاپمیسینیز کی، ان ایی کی یاپمیسینیز. سایین انصافعلی بی، بو پروژه‌نین داوامی وارمی؟ داوامی وارسا، نه شکیل اولاجاق؟ یا، مثلا، نه شئیلرده اولاجاق، یعنی صینیفلاری نه اولاجاق؟ اگر او وارسا، بونو بیزه آنلاتاسینیز. بو پروژه‌نین ایندیلیک بیر آز چتینلیگه دوشموش. او دا بودور کی، یئددی پارتیدن ایکیسی او جاواب وئرنلردن جاواب وئریبلر، گؤندریبلر. بیز اونلاری یایمیشیق. اونلاری کیتاب شکلینده یایماغا دوشونوروک. 35 جیلد کیتاب اولور. یعنی، هره‌سی بؤیوک بیر پروژه اولور. 35، یعنی هره‌سیندن 1000 دنه چاپ ائله‌سک، گؤرون کی، 35 مین جیلد کیتاب اولار و بؤیوک پول ایسته‌ییر بونا. بو بیر مسئله‌دیر کی، اونو گرک حل ائله‌یک، گؤرک نه جور چؤزه‌جه‌ییک. آمما ایندی مهم مسئله بودور کی، بئش پارتی دئییر کی، بیزله یا مئدیادا دانیش، یا دا جاواب وئرمیر. یعنی، بیزیم بئله بیر دوشونجه مشکلیمیز وار. یعنی، اینسانلار مئدیادا دانیش، ناسیل یعنی دانیش؟ یعنی یعنی، مئدیادا مصاحبه ائت، دانیشالیم. آها، قارشیلیقلی، قارشیلیقلی اوتورالیم، ائله، آها. قارشیلیقلی اوتورالیم، بونو مئدیادا یا سن سورو سور، من جاواب وئریم. آمما من گئدیم ائویمده اوتوروم، بونو یازیم، گؤندریم، یوخسا سسله گؤندریم، یوخسا گؤرونتو ایله گؤندریم، بونو قبول ائتمیرلر. بئله بیر پروبلم وار. بیرینجی، بونو چؤزمک گرکیور. منیم شخصی دوشونجه‌م بودور کی، گوناز تی‌وی یا آز نیوز تی‌وی یا هانسی بیر داها اولورسا، بو امکانی یارادیرسا، اورادا جانلی یایینلار آپارالیم، عینی پارتیلرله، یا توم پارتیلرله یئنیدن پارتیلرله آپارالیم و بونلاری ایکینجی، بو بیرینجی قونو، اگر اولورسا، ایکینجی آشاماسی بئله دوشونوروم کی، بو دوشونجه‌لر خالقین ایچینه گئتمه‌لیدیر. میللتیمیز بو دوشونجه‌لری کیتابدا اوخویا بیلر، اوخوماز. من بیر آز بورادا شکلی‌یمدیر. یعنی، چوخ ترددوم وار. آمما بونو ناسیل میللتین ایچینه آپارالیم، خالقیمیزین ایچینه آپارالیم؟ بئله دوشونوروم کی، مثلا، بیر تلویزیون، گوناز تی‌وی یا هر هانگی بیر تی‌وی تورکیه‌دن، آذربایجاندان بو امکانی بیزه یارادیرسا، بئش یا آلتی یا یئددی پارتی‌نین لیدرلرین دعوت ائله‌یه‌لیم بیر دنه اوتوروما. هر کس اؤز ائوینده، سیزله من کیمی، جانلی یاییندا بئله قوشولارسینیز. آمما بونلار بیر-بیرلری ایله بیر سورو اوزرینده دوشونجه‌لرینی اورتایا قویسونلار. Debate، بحث، مجادله، دوشونجه ساواشی حتی آپارسینلار. اینسانلار بونو گؤرسون. بونون ان اویغون اؤرنه‌یی ایران انقلابی دئدیگیمیز 57-ده ایران تلویزیاسیندا بیر مناظره اولوردو. مارکسیستلر، کومونیستلر، ایسلامچیلار گلیردیلر اورادا گونده 4 ساعات، 5 ساعات دانیشیق آپاریردیلار. بیلیرسینیز، تورکیه تلویزیونلاریندا دا بو چوخ رایجدیر. چوخ تورکیه تلویزیالاری گئجه‌لر خصوصا صاباحاجان اوچ دفعه ده بونو تکرار ائدیرلر. بعضا 3 ساعات، بعضا 4 ساعات پروقراملار یاپیرلار. من شخصا اؤزوم اونون مشتری‌سی‌ییم. یعنی، او پروقراملارین مشتری‌سی‌ییم و بونو دئییم کی، اونلارا بیری دوغرو قولاق آسیرسا، اونیوئرسیتئتده سیاست علملرینی اؤیره‌نیرلر. دفاع استراتژینی اؤیره‌نیرلر. یعنی، چوخ گؤزل پروقراملار یاپیرلار. بنجه، بیر نوعده بونون بنجه اؤزللیگی بودور کی، بو تارتیشمالاردا چوخ شئیین گئرچه‌یین اورتایا چیخماسی. دوغرو. یعنی، اینسانلارین هم او بیر-بیرلری ایله قونوشاندا اونلارین داورانیشلاری دا گؤرونور، دوشونجه‌لری ده گؤرونور، جاوابلاری دا گؤرونور. عینی حالدا هیجان دا قاتیر. بو هیجان اینسانلارین دوشونجه‌سینده دوشور. فلان پارتی نه دئدی؟ نه دوشوندو فلان؟ یعنی، بو دؤرد دنه، بئش دنه، یئددی دنه پارتی بیر-بیری ایله قونوشورکن، نئچه هدف بورادا، آماجیمیز بورادا نه‌دیر؟ بیرینجی آماج بودور کی، پارتیلر بیر-بیرلرین دینله‌سینلر، ائشیتسینلر. نه دئییر؟ منله دوشونجه‌سینین فرقی ندندیر؟ اؤنملیدیر. من بورادا گؤزل بیر تجربه قازاندیق. او دا بویدو. یئددی پارتی، 13 پارتی‌نین هامیسینا دئمیشیک. هامیسینا دا هر اجلاس کی آپاریردیق، 3 ساعات، 4 ساعات، اونون ویدئوسونو گؤندریریک. آرکاداشیم، بونا باخین. بو کئچدی بوگون. پارتیلر ان آزی، ان آز آشاغی سویه‌ده پارتیلر بیر-بیرلرینن رقیبلر. بیر-بیرلرینن رقابت ائتمک زوروندالار. بیر-بیرلرینین دوشونجه‌لرین بیلمه‌لر، اونلار نه دوشونور، من اونونلا فرقلی نه دوشونورم، اونون اوستونده منیم گوج طرفیم هارادیر، ضعیف طرفیم هارادیر، بونلاری دئییب دوشونمه‌لری لازیمدیر. جالبدیر، او یئددی پارتیدن، یا او 13 پارتیدن ساده‌جه بیری و ایکیسی، بعضا ایکیسی هر گون اونو دینله‌یوردولار. یا جانلی اولاراق، یا دا من گؤندرندن سونرا اونو دینله‌یوردولار یوتیوبدان، منه reaction گؤستریردیلر. یعنی منه زنگ ائدیردی، یا سس گؤندریردی. بو گونلری سن بو سورونو سوردون، بوراسی یانلیش ایدی. بورادا بو سورونو سوراجاقدین، سورمادین. بورادا بو آدام جاواب وئریجی بو دوشونجه‌سینده بونو دئدی، سن اونو سورمادین. بو دوشونجه‌سینده اؤنجه‌کی دوشونجه‌سی ایله بیر چلیشکیسی وار ایدی، سن اونو سورمادین. بئله چوخ، یعنی بئله اولماسی ایدی اصلینده. یعنی، تامام، توم پارتیلر، اونلار هئچ گلیبلر، گلمه‌ییبلر. هامیسی بئله دوشونمه‌لیدیر کی، من اوندان رقیبم. مثلا، استقلالچیلار، دؤرد دنه استقلالچی وار، دؤرد دنه، بئش دنه ده حق تعیین سرنوشت وار، بیر دنه ده فدرالچی وار. گله گلمه‌یه. بونلار بیر-بیرلرین اورادا، من فدرالچی‌یام، اونلار استقلالچی. استقلالچیلار نه دئدیلر؟ حق تعیین سرنوشتچیلر نه دئدیلر؟ اونو رئاکسیا گؤسترمه‌لی، اونا جاواب حتی یازمالیدیر، اونو نقده چکمه‌لیدیر کی، بو دوشونجه دوشونجه‌یه چئوریلسین و میللتیمیزین ایچینده یئر آلسین، دوشونورلرین ایچینده یئر آلسین. گنج، اونیوئرسیتئته گئدن گنجلر یا اونیوئرسیتئتدن چیخمیش گنجلرین بئینینده یئر آلسین. بونلار نه دانیشیر، نه کونوشورلار؟ آمما بونو گؤرموروز، چوخ آز گؤروروز. منیم سونکی پروقرامیم، اگر اولورسا، تی‌وی‌لره ده بونو یئتیرمه‌یه چالیشیرام کی، جانلی یاییندا debate اولسون، بحث اولسون، مباحثه اولسون، جانلی، بونا تورکیه‌ده، آذربایجاندا دئوری ماسا دئییرلر، اگر سهو ائله‌مه‌سم، دئییرمی ماسا. دئییرمی ماسا. دئییرمی ماسا. تورکیه‌ده بیلمیرم بونا نه دئییرلر، ایندی هر نه دئسه‌لر دئییبلر، آمما مناظره دئییرلر فارسجادا. فارس کولتورونده مناظره دئییرلر. اورادا اینسانلار تورکیه‌ده بیرکاچ دئییم وار دا، هر حالدا بیر تنه‌سی تارتیشما ماساسی، ظن ائدیرم اولویور. آمما بیرکاچ دنه ایسیم وار بئله. مثلا، اگر بیز بئله بیر شئی یارادا بیله‌لیم کی، اینسانلاریمیز گله‌لر اورادا، سونرا پارتیلردن سونرا، مثلا، بو گونلری جواد بیی ده گتیریریک. جواد بی بیر پارتی عضوو دئییل. بیز، او جواد بی کی، من دئییرم، مثلا. جواد اسماعیل. یوخ، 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 یوخ. سیزین آدینیزی چکمک ایسته‌دیم، آمما گؤردوم سیز پارتیدنسینیز. اونا گؤره دئدیم، بیر باشقا جواد دوشونوم کی، او پارتیدن دئییل، آمما دوشونور بیر اینساندیر، دوشونویور. یازی یازیور، دوشونویور، سیاسی کونولاردا، توپلومسال کونولاردا، تاریخسل کونولاردا دوشونویور. آدامی دعوت ائدیورسون، گلیور بو پارتیلرله کونوشویور. یا مثلا، 10 تنه، بئش تنه اؤیرنجی دعوت ائدیورسون، اونلار دا گلیورلار، سورو سورویورلار. مثلا، من بعضی سورولار وار، سورا بیلمیرم، دوغروسونو دئسم. یعنی، من بعضی سورولار وار، اونو سوراندا حیا ائدیرم. دئییرم کی، بونلار، مثلا، نظره گلر کی، من بو پارتینی کوچولتمک ایسته‌ییرم. من بو پارتی، آمما دؤرد دنه اؤیرنجی اولورسا اورادا، او دورار، من اؤیرنجیلرین اجلاسلاریندا اولموشام تبریزده. بیردن گؤرویورسون، بیر نفر گلیب اورادا کونوشماجی دعوت ائدیبلر، گلیب تبریزده کونوشور دا اونیوئرسیتئتده. اورادا 500 دنه ده اؤیرنجی وار. 1000 دنه سورو گلیر. 1000 دنه سورو. من بیر بونلارین اوستونده آراشدیرما یاپمیشام. او 1376-دا، 77-ده بیر آراشدیرما یاپدیم، یایدیم دا اونو. او زامان اؤیرنجیلرین بیر اجلاسیندان او سورولارین هامیسینی آلدیم، گتیردیم. اونلارین اوستونده بیر آراشدیرما یاپدیم. او سورولاری اورادا سورمویورلار. او سورولاری اؤیرنجی آیاق اوسته دوروب سورورسا، گونئی آذربایجان پارتیلرینه یا انصافعلی هدایتدن. یعنی، انصافعلی‌یه دئیر کی، سن، مثلا، فلان سورویا جاواب وئر. انصافعلی دئیه بیلمز کی، من بیر سیاسی اولاراق بونو دوشونمه‌میشم، دئییر. نه جور بیر سیاسی اولارسان، بیر دنه اؤیرنجی‌یه جاواب وئره بیلمزسن. اؤیرنجی دوشونموش، آمما سن دوشونمه‌میشسن. اؤیرنجی جاواب ایسته‌ییر، سن دئییرسن، «من بیلمیرم.» یا بونو کئچیرتمه‌یه چالیشیرسان. او اؤیرنجی‌یه دئمه‌لیسن کی، منه بیر هفته واخت وئر، من گئدیم اؤیرنیم گلیم. من بونو اؤیرنمه‌لی‌یم، من بونو دوشونمه‌لی‌یم. بو چوخ اؤنملی‌دیر. بو منیم پروقرامیمدا اولورسا بو وار. یعنی بو ایکی دنه‌نی آپارماق، اؤیرنجی‌لرین حضورو ایله پارتی‌لری و سونرا دا بیرئی‌لری پارتی‌لرله برابر اورادا گتیریب بونلارین آراسیندا مناظره، دئییرمی ماسا، هر نه آدی اولورسا اولسون، قونوشدورما و دوشونجه یایما. چونکی بیلیورسونوز، هر پارتی‌نین بیر دوشونجه‌سی وار. بو پارتی‌نین او پارتی‌نین نه فرقی وار؟ هر ایکیسی استقلالچی، هر دؤردو استقلالچی، نه فرقی وار؟ دوشونجه فرقی وار. آماج فرقی یوخدور. یول فرقی یوخدور. هپسی استقلال. آمما دوشونجه فرقی وار. دوشونجه فرقی، یعنی ایدئولوژی فرقی وار. ایدئولوژی فرقلرینی بیز بیلمیوروز کی. بیز بونو بیلمه‌سک، نه جور بیر میللت یاراداریق؟ بیز گونئی آذربایجانلی‌لارین، من ان باشدا دئدیم کی، من انصافعلی هدایتین بئینی‌نین یوزده 90-ی ایرانچی‌دیر. چونکی ایران مئدیاسی منیم بو بئینیمی، ایران اوکولو، سیستمی، مدرسه‌سی، اونیوئرسیته‌سی، رادیوسو، تلویزیونو، قازئتی، درگیسی منیم بو بئینیمی شکیللندیریبدیر. ایندی بیز ایسته‌ییریک بو بئینی دییشدیرک. آذربایجانچی اولسون، تورکچو اولسون، تورک دونیاسی اولسون، تورک آذربایجانی، گونئی آذربایجانی استقلالا گؤتورسون. بو اینسانلار گؤتورسون. باخین، بیز آیری کوره‌دن گئدیب آمریکادان آذربایجانلی گتیرمه‌یه‌جه‌ییک بورا. آمریکالی‌لاری آذربایجانلی ائدیب گونئی آذربایجانا گتیرمه‌یه‌جه‌ییک. بیز گونئی آذربایجانلی‌لارلا، ایرانداکی یاشایان تورکلر ایله گونئی آذربایجانین استقلالینی دوشونوروک. قشقاییستانین، تورکمنیستانین استقلالینی دوشونوروک. فارسلارلا بیز قشقاییستانا، تورکمن صحرایا یا آذربایجان، گونئی آذربایجان استقلال آلانماریق. آمما ایسته‌یک، اگر او تورکلری تورکچو، آذربایجانچی ائله‌یک، اونون یولوندا جانلاریندان، ماللاریندان کئچسینلر، کلوپا 1 میلیون دلار، 10 میلیون دلار خرجله‌ییر، آمما مئدیاسیندا خرجله‌میر، اوندان کئچسین، گرک نه ائله‌یک؟ اول اونلارین بئیینلرینی دییشدیرک. بئیینلرینی دییشدیرمک اوچون بیزیم ایدئولوژیمیز لازیمدیر، ایدئولوژی اولماق لازیمدیر. بو ایدئولوژی کیملرده‌دیر؟ بیرئیلرده و پارتی‌لرده‌دیر. بیر ده بیرئیلریمیز وار، فرد اینسانلاریمیز وار کی، بونلار دوشونجه صاحیبی‌دیرلر. چوخ دا گؤزل سیستماتیک دوشونجه‌لری وار. بعضی اینسانلاریمیز وار کی، سیستماتیک دوشونجه‌سی یوخدور. بیر قونودا دوشونور. ایدئولوژی او جور دئییل. ایدئولوژی، مثلا، فرض ائدین کی، من 1000 دانا سؤال سوروشموشام. او 1000 دانا سؤال 1000 دانا قونودور اصلینده. یعنی، او پارتی او 1000 دانا قونودا دوشونورلر. آمما، مثلا، بیر دانا اونیوئرسیته اوستادیندان سوروشساق، حقوقچودان سوروشساق، سیاستچیدن سوروشساق، ادبیاتچیدان سوروشساق، نه بیلیم، تاریخچیدن سوروشساق، پسیخولوژیستدن سوروشساق، فیزیکولوژیستدن سوروشساق، اونلار اؤز ساحه‌لری دانیشارلار. آمما ایدئولوژی او جور دئییل. ایدئولوژی بونلارین هامیسینین ایچین، هامیسینی بونلاری گرک قاپساسین، هامیسیندان بیر چیخیش یولو سیزه گؤسترسین. بو چیخیش یولو اولا بیلر کی، 5 ایللیک اولسون، 10 ایللیک اولسون. گونئی آذربایجان استقلال پارتیسی‌نین لیدری بیر گؤزل سؤز دئدی. من اونو اونوتمادیم. او دا بودور. یعنی، چوخلو سؤزلر دوستلار دئییبلر ده اونوتموشام. آمما بعضی جمله‌لر اونوتولمازدیر. دئدی کی، بیز استقلال ایسته‌ییریک. آمما بیزیم پارتیمیز استقلالچی‌دیر. آمما گونئی آذربایجان استقلالی گونونه قدر استقلالچی‌دیر. اوندان سونرا دییشه‌جکدیر. چونکی بیزیم ایدئولوژیمیز استقلالاجاندیر. استقلال آلیندی، بیزیم ایدئولوژیمیز دییشمه‌لی‌دیر. باخین، بو دوشونجه نه دئمکدیر؟ بو دئمکدیر کی، ایدئولوژی دییشه‌جکدیر. 10 ایلدن سونرا، 5 ایلدن سونرا زامانی وار. او زاماندان سونرا اونلار مو دییشدیره‌جک، او مو دییشدیره‌جک، یوخسا ایچریده‌کی، گونئیده‌کی اینسانیمیز دییشدیره‌جک؟ یوخ، یوخ، اصلا شرایط، دوروم، توپلومسال دوروم، توپلومسال شرایط دییشرکن ایدئولوژی دییشر. هر ایدئولوژی او زامان تاپیلیر کی، اؤنجه‌کی ایدئولوژی جاواب وئره بیلمیر، چؤزه بیلمیر پروبلئملری، قونولاری، توپلومون یولو، چیخیش یولو دئییل اؤنجه‌کی یوللا، یئنی بیر ایدئولوژی گلیر. او ایدئولوژی، بیر آز آیدین اولارسان، آیدین اولسان، اینسان دئییر کی، من ایدئولوژیم هاراجاندیر؟ استقلالاجان. استقلالدان سونرا نه اولاجاقدیر؟ بیز استقلال تاپدیق. بو استقلال ایدئولوژیسی ایله من داوام ائده بیلمرم کی. دییشدی توپلومون دورومو. بو توپلومون یئنی بیر دورومو وار. استقلال آلمیش بو گونئی آذربایجانین استقلالینا، استقلال شئیی ایله گئتمک اولماز آخی. ایدئولوژیسی ایله. من استقلال آلمیش بیر آذربایجان، گونئی آذربایجانا یئنی بیر ایدئولوژی یاراتمالییام. بو، بیلیرسینیز، بونو نه دئمک؟ بونو گتیردیم مثال کی، دؤرد دنه آذربایجان استقلال تشکیلاتی وار، آلتی دنه، بئش دنه حق تعیین سرنوشت وار، بیر دنه یا ایکی دنه فدرالچی وار. بونلاری باخسانیز گؤرورسونوز کی، بونلارین ایدئولوژی‌لری بیر کئچید زامانی اوچوندور. فرقلری ایدئولوژی‌ده‌دیر، استقلالدا دئییل. استقلالین معناسی نه‌دیر؟ حق تعیین سرنوشتین معناسی نه‌دیر؟ حق تعیین سرنوشتین معناسی بودور کی، بیزیم میللتیمیزین اراده‌سی اولسون، اؤزو دئسین کی، من هانسی سیاسی سیستمی ایسته‌ییرم یارادام، اونون ایچینده داوام ائدم یاشاماما. توپلومسال یاشاماما، میللی‌سل یاشاماما، اوندا داوام ائدیم. آمما دؤرد دنه پارتی بونو، بو آماجا یئتیشمک اوچون بئش دنه پارتی اورادا، استقلالچی دا بورادا. فرقلی استراتژی و فرقلی ایدئولوژی گؤتورورلر، فرقلی باخیش گؤتورورلر، فرقلی آنلاییش گؤتورورلر. بیز بونلاری ایندی باخین گؤرون، بیزیم گونئی آذربایجان نه قدر اینسانلاریمیز واردی کی، چوخلو فرقلی یول، یؤنتم گؤتوروبلر. بیزیم مئدیا اولورسا، پارتی‌لریمیز، اول، بیرینجی بو کی، پارتی‌نین مئدیاسی اولمازسا، پارتی اولماز. پارتی‌نین ضعفی بودور کی، مئدیاسی یوخدور. مئدیاسی اولمازسا، پارا دا توپلایا بیلمز. میللتین ایچینه ده گئده بیلمز. مثلا، من گوناز تی‌وی‌ده بیلیرسینیز، 11 ایل من گوناز تی‌وی‌ده چالیشمیشام. من اینانیرام کی، گونئی آذربایجان و ایراندا حتی بیر نسل وار، من اونا آدینا دئییرم گوناز تی‌وی نسلی. چونکی اونلار آزدان چوخدان گوناز تی‌وی‌ده اولان سؤزلری ائشیدیبلر، فرقلی دوشونورلر منیم نسلیمله. منیم نسلیم او جور دوشونمور. ایندی یئنی نسیل کی گلیر، اونلار فرقلی دوشونورلر. هر پارتی او مئدیاسینین گوجو قدر گوج قازانار، اینسانلارین ایچینه گیرر، اینسانلارین ایچیندن توپلوم اطلاعات، بیلگی توپلار، اینسانلارین ایچیندن پارا توپلاماق گوجو اولار، دؤولتلرله دانیشماق گوجو اولا بیلر، قونوشماق گوجو اولا بیلر، مذاکره گوجو اولا بیلر، مخالفلرله، دوستلارلا. بو بیر طرفدیر. پارتی‌لر بو طرفه گئتمه‌لیدیرلر. اوندان سونرا دا مستقل شئیلر اولمالیدیر. تلویزیون، رادیولار، مئدیا اولمالیدیر. مستقل کی، پارتی‌لردن آسیلی اولمایاراق بیرئیسللرین دوشونجه‌لری و هابئله توپلومدا اولان مسئله‌لری، قونولاری گوندمه گتیریب، اونلارین اوستونده آنالیز یاپماق، اونلاری آچیقلاماق. مثلا، بیزیم پسیخولوژی اوزمانی گتیره بیلمیریک گوناز تی‌وی‌یه. مثلا، گتیره بیلمیردیک. یعنی، مثلا، من چوخ چالیشیردیم کی، توپلومسال پسیخولوژی اوزمانی گتیریم. توپلومسال، بیرئیسل یوخ. چونکی بیزیم چوخ اینسانلاریمیز واردی، بیرئیسل اوزماندیرلار، بیرئیسل قونولاردا. آمما توپلومسال قونودا، مثلا، بیر-ایکی نفری گتیردیم کی، بیرئیسل ایدیلر. توپلومسال مسئله‌نی گؤردوم کی، سیاسی‌دن ده آشاغییا ائندیردیلر. یعنی، ائلیه بیلمه‌دیلر. او آنلاماق گوجو چوخ زور اولدو. Sayın İnsafəli bəy, çox gözəl konuşdunuz, çox dəyərləndik. Umaram ki, bu başladığınız proqramda yolunuz çox açıq olar və bundan sonrakı fikirlərinizi də çox gözəl bir şəkildə eləyə biləsiniz, icra edəsiniz ki, biz insanlar da eləyə bilək ki, onları gözəl izləyək və onlardan dərs alaq. Umaram bu bir gün تشکر ائدیرم، وار اولون. Yaxın bir zamanda gerçəkləşəcək. ان‌شاءالله. Və biz də eləyə biləcəyik o proqramlarınıza qatılaq. Sayın İnsafəli bəy, zamanımızın sonuna gəldik. Son dəqiqə, bir iki dəqiqə içində son fikirlərinizi alaq və odamızı qapadaq. Buyurun. اگر اوندا ایذین وئرسه‌نیز، من بیر چوخلو شئیلر یازمیشدیم، بونلاری قونوشمادیم. آمما اجازه‌نیزله من بیر نئچه تکلیفیم وار. Tabii, buyurun. تورک دونیاسی بیزی تانیماق اوچون، گونئی آذربایجانی و اصلاً تورکلر بیر-بیرلرینی تانیماق اوچون بیر نئچه اؤنریم وار. بیر بو کی، بیر یایین باسین، تورک دونیاسی یایین باسین مرکزی یارانمالیدیر، خلق اولمالیدیر کی، اورادا تورک دونیاسیندا، گونئی آذربایجان، خصوصاً من ایندی اورادان باخیرسام، گونئی آذربایجانین یایین باسینینین کوالیتی‌سین، کیفیتین چوخالتماق اوچون تجربه‌لری اورا ایندیرسینلر. هابئله اونلاردان مالی، یا تجربی، یا علمی، تکنولوژیک حمایتلر ائله‌سینلر. بو اؤنملیدیر. قلمداشلار یا، مثلا، من بونون آدینی قویدوم، تورک قلمداشلار حاقلار مرکزی تأسیس اولسون. یازارلار مرکزی تأسیس اولسون، آمما تورک دونیاسی اوچون گونئی آذربایجانلیلار ایچینه آلینسین. فخری اولاراق یا غیر فخری اولاراق آلینسین و اونلارین حاقلاریندان حمایت اولونسون. مثلا، بیزیم گونئی آذربایجاندا یوزلر محبوسوموز وار، یازاردیلار، قلمداشدیلار. آمما دونیادا هئچ بیر مرکز اونلاردان حمایت ائله‌میر. مثلا، من اؤزوم حبسده اولاندا، چون دونیا انجمن قلم دئییرلر ها، انجمن قلم دونیادا عضو ایدیم. من اورانین کارتی واریم ایدی. آلماندان، کانادادان حمایت اولوردو. آمما بیزیم دوستلاریمیز، مثلا، من، مثلا، او زامان تورکیه مئدیاسیندان اصلا حمایت گؤرمه‌دیم. ایندی ده حمایت گؤرمورم کی، مثلا، دئیم، تورکیه یا آذربایجان، گونئی، قوزئی آذربایجان یا تورک دونیاسی مئدیاسی بئله بیر شئی آپاریرلار. یازارلار سانسورلا موباریزه، یازارلارین و قلمداشلارین سانسورلا موباریزه مرکزی دوزلمه‌لی. اونلاردا سانسورلا، مثلا، کئچن گونلرده گؤردونوز نئچه کیتاب چیخدی. یعنی یازارلار دئدیلر، «بیز بو کیتابی یازمیشیق.» مثلا، آغ‌بایراق آدیندا بیر دوستوموز وار، دکتر آغ‌بایراق، تبریزلی. بو یئددی جیلد بوراجان کیتاب چاپ ائله‌ییبدی، آذربایجان تاریخده، یا سومر دیلینده فلان، بو جور بیر کیتابلاری چاپ اولور. یا یئددینجیسینی، یا سککیزینجیسینی اجازه وئرمه‌ییبلر کی، سیز بونون آدینی، آذربایجان آدینی گؤتورمه‌لیسینیز. یا، مثلا، دکتر شئی دانیشیردی، دکتر میری مینق، سید جواد میری مینق. اردبیللی بیر دکتردور. سوئدده درس اوخویوب، اینگیلیستاندا اونیوئرسیتئتده دکتراسینی آلیبدی. روسیه‌ده، چینده درس دئییبدی. عرب دیلینه، روس دیلینه، اینگیلیس دیلینه، فرانسه دیلینه، آلمان دیلینه، سوئد دیلینه، چین دیلینه بیر حاکم بیر آدام. او ایندی بیر 10 ایلدیر ده ایراندا چالیشیر، دانشگاهلاردا درس وئریر. بونون کیتابین، ایکی-اوچ کیتابینا اجازه وئرمه‌ییبلر. 170 صفحه‌دن 150-سینی گؤتور، 20-سینه، 20 صفحه‌سینه چاپ اذنی وئره‌لیم دئیه. تورک دونیاسیندا بئله بیر سانسورلا موباریزه مرکزی اولمالیدیر کی، بئله بیر کیتابلاری اورادا چاپ اولمورسا، بورادا چاپ ائتسین. بئله بیر شئی اولمالیدیر. یازارلارین و قازئتچیلرین حاقلاریندان مدافعه مرکزی، تورک یازارلاری و قازئتچیلرینین، یعنی تورک دونیاسینا اؤزل، گونئی آذربایجانلیلارین ایچینده قاپساسین. بیر دنه حقوق بشر، ایندی بونا اؤدول دئییرلر آذربایجاندا، بیلمیرم، تورکیه‌ده، ائله فیکریم اورادا دا اؤدول دئییرلر. بیر حقوق بشر، ندن فرانسه‌نین وارسا، عذر ایسته‌ییرم، سوئدین یا فلان یئرین وارسا حقوق بشر اؤدولو وئریر. شیرین عبادی‌یه، نرگس محمدی‌یه، فلانا، بهمانا، یا شئی وار، بو آوروپالیلارین اوزرینده ایشلرسینیز، سیزه نوبل وئررلر. یعنی آوروپالی دوشونجه‌نی داشیرسینیز، سیزه نوبل وئررلر. آمما ندن تورکچولوک داشیرسیق، بیر تورک مرکزی یوخدور، بیر تورک نوبلی اولسون؟ تورک نوبلی اولمالیدیر منجه. بو دا او شئیلردن کی، دوشونوردوم. ژورنالیستلر و دوشونجه خالقلری مرکزی یا اؤدولو اولمالیدیر منجه. بیر ده تورک دونیاسی وطنداشلیغی. یعنی، مثلا، بیزیم بیر چوخ اینسانیمیز وار تبریزده، اورمیه‌ده، تهراندا، قشقاییستاندا، تورکمنیستاندا، اردبیلده، نه بیلیم، اورمیه‌ده، کیچیک، بؤیوک شهرلریمیزده یازی یازیرلار. بونلار حبسه دوشورلر، بونلار قاچماغا مجبور اولورلار، بونلار سورگونه چیخماغا مجبور اولورلار، آمما بونلار وطنسیز حساب اولورلار. ایندی تورکیه کئچن هفته‌لرده بیر چوخ بیزیم چالیشقانلاریمیزی، اینجه صنعت صاحیبلرینی، یازارلاریمیزی توتوبدو، دئپورت ائدیر ایرانا. ندن بونلارا، مثلا، بیر یئر یوخدور؟ بونلارین یازیلاری اوچون بونلارا تورک دونیاسی وطنداشلیغی وئریلسین. یعنی، تورکیه‌ده یئر اولماز، دئیر گئت آذربایجانا، آذربایجاندا یئر اولماز، گئت تورکمنیستانا، قیرغیزیستانا، تاتاریستانا، نه بیلیم، تورک دونیاسیندا بونا وطنداشلیق ندن وئریلمه‌سین کی؟ بیر یئر اولسون، وطنداشلیق وئریلسین یازارلاریمیزا، دوشونورلریمیزه. اونلار اورادا قالسینلار. اونو دئدیم. بیر ده کی، سیاسی محبوسلاردان، گونئی آذربایجانین سیاسی، حقوقی و یازار، قلمداشلار محبوسلاریندان حمایت مرکزی لازیمدیر. تورک دونیاسیندا بونلار اولمالیدیر. تورک دونیاسیندا سیز ادعا ائله‌یه بیلمزسینیز کی، یعنی، مثلا، دؤولتی اولماسین، تورکیه دؤولتی مسئول اولماسین بوندان. لازیم دئییل تورکیه دؤولتی اولسون. نوبله فلان دؤولت دئییل کی، نوبلین آرخاسیندا. بونون دا آرخاسیندا پول پاراسی اولان بیرئیلر اولسونلار. اونلار یاراتسینلار. اونلار حمایه ائتسینلر. آمما بو اولسون، بو او شکیلده دوستوم، اگر بئله اولورسا، گونئی آذربایجانلیلار تورک دونیاسی مئدیاسیندا یئر آلیرلارسا، اونلارلا تورکیه مئدیاسی، مثلا، من باخیرام شئیه، تورکیه تلویزیونلارینا. نورمالدا آلتی-یئددی کاناللار باخارام. نورمالدا بونا باخارام، آلتی-یئددی کاناللارا هر گون باخارام. بعضی‌لرینین اوزون پروقراملارینی ایزلرم آخیره‌جن، بعضی‌لرینین بیر آزینا باخارام. آمما گونئی آذربایجانا گؤره، یا ایرانا گؤره دانیشیرلار، یا تورکیه‌لی‌دیر آدام، یعنی تورکیه‌دندیر، یا دا فارسدیر. وسطده گونئی آذربایجانلی غایبدیر بو پروقراملاردا. ندن او پروقراملاردا، او قازئتلرده، او درگیلرده کی، ایرانلا ایلگیلی یازیرلار، دانیشیرلار، ایشله‌ینلر یا فارسدیر، یا تورکیه‌لی‌دیر؟ ندنسه اورادا گونئی آذربایجانلی یوخدور. ندنسه گونئی آذربایجانلی قازئته‌چیلر، جنابوز و سیاستچیلر، حتی پارتیلر، هانسی پارتی مثلا، ایرانا گؤره کونوشما یاپیرلار، هانسیسا بیر گونئی آذربایجانلی بیر سیاسی لیدرلردن، پارتی لیدرلری دعوت نییه، ندن ائتمیرلر؟ ندن اورادا چاغیرمیرلار؟ ندن اورادا کونوشدورمورلار؟ ندن یازارلارینی آپارمیرلار؟ ندن دوشونورلرینی آپارمیرلار؟ مینلر یازاریمیز وار. جواد بی، بیزیم گونئی آذربایجان 450 قادین یازاریمیز وار. کیتاب چاپ ائله‌میشلر. 450 دنه قادین کیتاب چاپ ائله‌ییر. بعضیسی ایلده بیر دنه، بعضیسی ایلده ایکی دنه، بعضیسی 5 ایلده بیر دنه. آمما کیتاب یازار قادینیمیز وار بیزیم 450 دنه، 500 دنه و عجب بودور کی، تورکیه مئدیاسیندا بیر دنه‌سی بونلارین چیخماز. اونلار مین یازاریمیز وار گونئی آذربایجاندا. بونلارین بیر چوخو تورکیه‌ده چیخارتمیرلار. افندیم؟ چیخماز کی، چیخارتمیرلار. ایسته‌ییرم اونو سوروم. نه ده او بیر پروبلئمدیر. تورکیه‌ده، تورک اینسانیندا، تورکیه‌نین تورک اینسانیندا، تورک مئدیاسی اینسانلاریندا بیر پروبلئم وار بئیینلرینده. اونلار آذربایجان، ایران دئینده اورادا تورک یوخدور اونلارین ذهنینده. نئجه فارسلارین ذهنینده، باخین، فارسلارین ذهنینده ایران دئینده او ایراندا وار، یوخ، فارس وار. قالانلار فارس دئییللر. عذر ایسته‌ییرم، قالانلار تورک دئییللر، قالانلار باشقا میللتلری یوخدور، فقط فارس وار. قانونا دا باخساز، ایران قانونونا دا باخساز، تورک یوخدور. تورک قاچاقدیر. عینی ائله بیل کی، مثلا، نارکوتیک ماده‌دیر. تورک دئدین، یعنی نارکوتیک ماده‌دن داها شئیدیر، کؤتودور. چونکی نارکوتیک ماده‌نین ایران قانونلاریندا بیر یئرلرده ایذین وار آلماغا، ساتماغا، اونو دوزلتمه‌یه، فابریکالارا وئرمه‌یه، بیر یئرده قاچاقدیر. آمما تورکلرین بئله آدی یوخدور. عربلرین آدی یوخدور. ایران قانونلاریندا تورک آدی، آذربایجان آدی یوخدور. بونلار اوچون قاچاقدیر. ایندی تورکیه‌ده ده بو جوردور. تورکیه مئدیاسیندا بو جوردور. من تورکیه سیاستچیلریندن دانیشمیرام. مئدیاسیندا کی، عینی ایشی یاپیورلار کی، من یاپیورام، سیز یاپیورسونوز. بو دا ژورنالیستدیر، بو دا قازئته‌چیدیر، بو دا تلویزیونچودور، بو دا سیاستچیدیر، بو دا پارتیده چالیشیور. آمما ندن ایسه تورکیه مئدیاسیندا گونئی آذربایجان دئیه بیر قاورام یوخدور اصلا. اصلا، باخین، باخین، بئله‌سی دئییم. من دئدیم، چوخلو شئیلر یازمیشدیم. فرقلی فورماتدا. ان‌شاءالله کی، بیز دیگر پروقرامیمیزدا اونلاردا داوام ائده‌جه‌ییز. داها سیزدن یئنی باشلادیق. تامام، ایسته‌ییرم بونو عرض ائدیم کی، یعنی ایران، تورکیه‌لیلر دقیقاً یوزده یوز او جور باخیرلار آذربایجان، گونئی آذربایجان قونونا کی، فارسلار باخیر. هئچ فرقی یوخدور. یعنی ایچینده ایکی-اوچ نفر، بیر ایکی اوچو وار کی، اصلا اونلار ضد آذربایجاندیلار. یعنی نه قدر فارسلار، فاشیست فارس واردی، باخیرسا، ایکی-اوچ دنه پروفسور وار تورکیه‌ده کی، عینی فاشیست فارسلا گونئی آذربایجانا باخیرلار. عینی، یعنی آدلارینی چکمه‌ییم ده، جاواب حاقلاری وار اونون اوچون. آمما مثلا، اونلارین دوشونجه‌لری گونئی آذربایجان حاقیندا، ایران حاقیندا عینی شئیدیر. دکتر امیر احمدی. دکتر احمدی کی، اؤزو دئییر، بیر فاشیستدیر و پارتیسی ده فاشیست بیر حزبدیر، پارتیدیر و ایراندا فاشیستی بیر حکومتین قورولماسی اوچون چالیشیر. عینی دوشونجه‌نی بیر ایکی دنه پروفسور وار تورکیه‌لی، کانال، تلویزیون کاناللارینا چیخیرلار. گونئی آذربایجان و ایران حاقیندا عینی دوشونجه‌نی داشیییرلار. بیر، باخین، تورکیه و دونیا، تورک دونیاسینین مئدیاسی، اگر قونو ایرانسا، گونئی آذربایجانلی دوشونجه‌لی، تحلیلچینی، خبرچینی، سیاستچینی چاغیرمالیدیر، فارسی یوخ. چونکی تورک دونیاسینین منافعین استقلال پارتیسی یا قورتولوش پارتیسی داها چوخ گؤزل تحلیل ائلر تورک دونیاسی باخیشیندان، تا کی بیر فارسی گتیره‌سیز، فارس دونیاسی باخیشیندان اونو آچیقلاسین. بونون اوچون اصلینده تورک دونیاسی، مئدیاسی گونئی آذربایجان دئیه بیر قاورامی و وارلیغین وار اولماسینا اینانمیرلار، گؤرمورلر. و تأسفله تورکیه‌ده ده عثمانلی ایله صفوی ساواشمیش یا ساواشمامیش، او قونو اوزرینده حالا بیر کین وار. یعنی، من دئییر، گونئی آذربایجان دئییر، «هارای، هارای، من تورکم، تبریز، باکی، آنکارا.» تورکیه‌ده بو قبول اولونمور. تورکیه‌ده آنجاق او شیعه‌دیر، ایرانلیدیر. بیز ایرانلی دئییلیک آخی، بیز کندیمیزی ایرانلی بیلمیریک کی. بیز دئییریک، بیز گونئی آذربایجان میللتی، تورک میللتی‌ییک. آمما او بیزه آذری دئیه یاپیشیر و ال چکمیر. یعنی، نه قدر ده بیز فارسلاری ایناندیرمیشیق کی، بیز آذربایجانلی، بیز آذری دئییلیک، تورکوک. تورکیه‌لیلری ایناندیرمیشیق. اؤز میللتیمیزه آنلاتامیریق. اؤز میللتیمیزه تورکیه‌ده آنلاتا بیلمیریک. اؤز میللتیمیزه، دئدیگینیز کیمی آنلاتامیریق. نه قدر دئسک، بیز گونئیلی‌ییک، تورکوک، یوخ. سیز ایرانلیسینیز، آذری‌سیز. آذری‌سیز. و تازا اصلاً بیلمیرلر کی، باخین، مثلاً، بیلیرلر کی، یونانین فلان آداسیندا دؤرد دانا تورک وار. فلان کندینده، مثلاً، حالا 400 ایلدن سونرا اورادا تورک بایراغی چیخیر. دقت بویورون، بونو بیلیرلر. ایلده بیلیرلر هانسی گون. آمما بیر ده، من بعضاً بونلار گئدیبلر تبریزدن ویدئو دولدورورلار. خانیم قازئته‌چی گئدیب اورا، یا بیر آغادیر، بیر ارکک دوستوموز گئدیب تورکیه‌دن گونئی آذربایجانین بیر شهرینه. تعجبله دئییر کی، بورادا تورک دانیشیرلار. بورادا بیزیم، منه تای دانیشیرلار. من گیریم مغازایا گؤروم کی، بورادا من تورکو قونوشاجاغام، بونلار باش تاپاجاق. یعنی، بو قدر بیلمیرلر کی، مثلاً، آذربایجان، ایرانین هانسی شهرلری تورکدور؟ بئله بونو بیلمیرلر. یعنی، ان آزی بودور کی، قونشو اولاراق، استراتژیک اولاراق، استراتژی اولاراق، یعنی تورکیه‌نین ان استراتژیک مسئله‌سی بودور کی، گؤرسون ایران بیر رقیبدیر یا دوشمندیر. اول بونو گرک اؤزلری بیله‌لر، اونلار اونلارین منافعینه باغلیدیر. من اورادا دئمیرم کی، بیزیم نظریمیزدن ایران، بیزیم نظریمیزدن گونئی آذربایجان ایران دوشمندیر. تورک دوشمنیدیر، آذربایجانین دوشمنیدیر. آمما تورکیه باخیشی اؤز میللی منافعی وار، اورادان باخسین. آمما ان آزیندان ایراندا 110 دانا شهر وار. 110 دانا شهرین هره‌سینده نئچه دانا تورک، نئچه میلیون تورک وار، یا نئچه مین تورک وار، بونو بیلمه‌لی. چونکی استراتژیک بیر ساواش گلیرسه، دونیا ساواشی چیخیرسا، یا بیر شئی چیخیرسا، تورکیه او بلوچستاندا اولان، مثلاً، سرباز شهری آدلی بیر شهر وار اورادا. دئیک کی، اورادا 300 تورک یاشیر. او 300 تورک، 300 گوجدور دوشمنین ایچینده. هم ده یوزلر ایل یاشامیش. هئچ اولماسا بونلاری دوشونمه‌لیدیرلر. یعنی، میللی منفعت و ساواش گلیرسه، او قونودان دوشونمه‌لی. یا مثلاً، کوردلرله، تروریست کوردلرله، البته، تورکیه‌نین پروبلئمی وار. مثلاً، کوردوستان، ایراندا اولان کوردوستان دئدیکلری کی، یئنی بیر سؤزدور. باخین، مثلاً، بو سؤز کئچن 100 ایلده چیخیبدی. کوردوستان دئیه بیر یئر یوخ ایدی 100 ایل اؤنجه. ایراندا، ایران دئییلن یئرده 100 ایل اؤنجه کوردوستان دئیه بیر یئر یوخدور. اورادا، مثلاً، هانسی شئی، کورد اولان یئرلرده، چوخونلوقلار کورد اولان یئرده آزینلیقلار نه قدردیر؟ آزینلیق هانسی تورک، مثلاً، نئچه تورک وار؟ سنندج دئدیگیمیز یئرده، سنندج دئییرلر دوستلاریمیزا، بیر چوخ. اورادا نئچه یوز مین تورک وار؟ ایشلری نه‌دیر؟ من بیر آمریکالی کیتاب گؤردوم. بونو دوستلارا دا گؤندردیم، بیر چوخونا ترجمه ائله‌سه‌لر چوخ جالبدیر. آوروپالیلار بیلیرسینیز نه جور بیزی سومورگه ائدیبلر، نه جور بیزی اشغال ائدیبلر؟ اؤنجه‌سی متخصصلر گؤندریبلر. متخصصلر گلیبلر، کندلرده آداملاری سالیبلار. نئچه‌سی ائولیدیر، نئچه‌سی یعنی ائولنمه‌میش. ایندی تورکیه‌ده دئییرلر کی، بیکاردیر. تورکیه‌ده بیکار، بیزده سوبای. بونلارین نئچه‌سی قیزدیر، نئچه‌سی اوغلاندیر، نئچه‌سینین آغزیندا نئچه دیشی وار، نئچه‌سی کوردور، نئچه‌سی کئچلدیر، نئچه‌سینین، مثلا، آلتی بارماغی وار، نئچه‌سینین بیر آیاغی او بیریسیندن کئچر. یعنی، بونلارین هامیسینی چیخاردیبلار. حتی چوخ عذر ایسته‌ییرم، اینسانلارین ممه‌لرینی اؤلچوبلر، یازیبلار کی، ممه‌لری نه بؤیوکلوکده‌دیر. بیز بونو بیله-بیله بیزدن توپلاییبلار. سونرا بیزیم بئینیمیزین دوشونجه‌لرینه کئچیبلر. سونرا بیزی اشغال و استثمار ائدیبلر. ندن تورک دونیاسی بو جور بیر ایشه ال وورماییب، حالا دا وورمور؟ چوخ ساغ اولون، تشکر ائدیرم منی قوناق تشکر ائدرم، سایین انصافعلی بی. چوخ گؤزل بیر پروقرام اولدو. اومارام کی، اؤنوموزده‌کی هفته‌لرده ده تکرار سیزله برابر بیر گؤزل پروقراما دا داوام ائدریک. ساغ اولون، وار اولون کی، پروقرامیمیزا قاتیلدینیز و بیزه شرف وئردینیز. ساغ اولون. چوخ ساغ اولون، تشکر ائدیرم. منه بو شرف ایدی کی، قوناق چاغیردینیز. وار اولون، ساغ اولون. ساغ اولون، سیز شرف وئردینیز، گلدینیز. عزیز سویداشلاریم، یئنه بو گون پروقرامیمیز سونا گلدی. اومارام کی، بیزی بینیرسینیز، پایلاشیرسینیز و بیزه دستک وئره‌سینیز. بیز ده ائلیه بیلک، باشقا پروقراملارلا سیزلره قوناق اولاق. و ائلیه بیلک کی، بیر نوی گونئییمیزی، سویداشیمیزی دونیایا سورونلارینی آنلاداق. دوستلاریم، ساغ قالین، ساغ یاشایین، گؤروشمک اوزره. آذربایجان تورپاغیدیر خالقیمیزین اوجاغی، شرقین نورلو چیراغیدیر شهریارین سؤزو، تبریز. آذربایجان تورپاغیدیر خالقیمیزین اوجاغی، شرقین نورلو چیراغیدیر شهریارین سؤزو، تبریز. یئتر آرتیق بو اسارت، بیر آز غیرت، جسارت. بیتسین قتل، بیتسین غارت، گولسون خالقین اوزو، تبریز. یئتر آرتیق بو اسارت، بیر آز غیرت، جسارت. بیتسین قتل، بیتسین غارت، گولسون خالقین اوزو، تبریز. سن گؤزلسن، تبریز، قهرمانسان، تبریز، قالخ آیاغا، تبریز، سن بیزیمسن، تبریز، سن گؤزلسن، تبریز،